جی سئیں دوستو، اے قصہ جیا تے جلا۔ جی ہاں۔ ہک رومانوی داستان ہے، جیندے وچ مارواڑی شاعری دے سوہݨے نمونے ہن۔ ایندے وچ اساݙے قصولی سئیں محمد شریف جیڑھی زبان استعمال کیتی ہے، اوندے حوالے نال جتھاں جتھاں کوئی قابل اعتراض لفظ ہن، انہاں کوں اساں حذف ایں واسطے کینسے کریندے پئے، کیوں جو اساݙے اگر او لفظ اساں حذف کرینوں تاں محمد شریف سئیں دی شرافت دا حسن خراب تھیسی۔ تے باقی اے ہے کہ انشاءاللہ شریف سئیں دا انداز ٻہوں سوہݨا ہے۔ انہاں قصہ وݙے دل نال تے محبت نال کیتے۔ جے تہاکوں اچھا لڳے تاں ایکوں سݨ تے اپݨی محبت دا اظہار کمنٹ اچ ضرور کریسو۔ اچھا، السلام علیکم سئیں ملک غلام نبی صاحب۔ وعلیکم السلام سئیں۔ اتھاں تھی ٻہو سامݨے ساݙے سئیں۔ جگارا تیں ݙیوݨا سئیں قصے دا۔ اے سڄݨ ساݙا محسن ہے، ساݙے نال ٻیٹھا سی، توں جگارا ݙے ٻیٹھا نا۔ ساݙا ہیلپر ساݙا توں ہی نا۔ ہک سئیں بادشاہ ہے، بادشاہ تو خود خدا ہے، مالک ہے، کریم ذات ہے۔ جی۔ ہک زمین دے ٹکڑے دا بادشاہ ہے، اوندی آل اولاد کینی، اوترک بادشاہ ہے۔ جیویں۔ ساݙے چولستان اچ آکھدن بھئی، جیڑھا اوترک بادشاہ ہے نا، اوندے متھے بندے گھٹ لڳدن۔ بھئی اے آل اولاد کینی، پیر سئیں سنیں دا تربیت کینی، پچھوں ایندا منڈھ پاند کینی، ایندی کوئی بچ بچا کرنے ہیں۔ سچ ہے۔ وݙیاں نال ڳالھ ہن، سچ کوڑ سݨدے سے ڳالھ۔ صحیح ہے۔ اوترک بادشاہ دی اولاد کینی، سجھ ابھرݨ توں پہلے بادشاہ سلامت لوٹا ہتھ تے چا تے، لوٹے دا انداز ڄاݨدے وے نا، چا تے ڳئے نماز دا وضو بݨاوݨ۔ اڳوں چار بندے، پنج بندے، 10 بندے، اڳے وقت اچ انڈیا اچ اتھاں لوک کھیتی کریندے ہن۔ جیویں۔ ہݨ تاں آ ڳئے نا نہریں، پکے کھالے، ٹربائناں، بور شور۔ ہوں دور اچ لوک بارشی پاݨی تے جنگل اچ کھیت بجیندے ہن۔ اچھا سئیں۔ اللہ تیری زندگی بخش ݙیوے۔ بادشاہ ڳئے نماز دا وضو بݨاوݨ تے بندے اٹھ 10 بج چا کے ݙیندے، گنوار ہئی، جے کݨک ہئی، کوئی مقصد ہے، فصل دا بج چائی ویندن۔ بادشاہ ٹکرا تھی ڳئے، وچ سیاݨے بندے ہن، چار ہن، ݙو ہن، پنج ہن، انہاں آکھیا بھئی جیوݨ صاحب قریشی میاں، اے تاں کم خراب تھی ڳیا، بندہ نام اولاد والا بندہ اوترک ہے، متھے لڳ ڳئے، شاید اپݨی رڑھ کھیتی نہ تھیوے، پچھاں ہٹ ڄلوں۔ اگر لوک بہت سگنی ہن، سگن کریندے ہن۔ تے اے ڳالھ بات قصے دا انداز لوک ڄاݨدے ہن، پچھاں ہٹ ڳن بندے۔ بادشاہ ݙیہدا آندا، او جیڑھے گھر پہنچن، بادشاہ سݙوا کے ݙے، انہاں کہ میاں فلاں فلاں بندے آن میکوں مل ونڄن۔ ٹھیک ہے۔ اوں بندے سݙوا کے ݙے، اوں پچھا میاں، تساں تاں ویندے پئے فلانی جاہ تے، پچھاں ول آئے وے، خیر ہے، کیا مسئلہ ہے تہاکوں، کیوں ول آئے وے، کوئی میں توں تکلیف تھئی ہے یا کوئی کیویں، ملک مٹھو نے آکھے تہاکوں، کیڑھے بندے تہاکوں روکے؟ جی۔ انہاں بندیاں اوکوں سئیں علامت ݙتی بھئی اساں سماج دے پاسے کھیتی کرݨ، اڳوں توں متھے لڳ ڳئیں، وݙی کہنا ڳالھ ہن بھئی اوترک بندہ جیڑھے متھے لڳ ویندے ول اے کھیتی باڑی جیڑھے فصل کوئی گھٹ ودھ تھیندے۔ نہیں تھیندے۔ اچھا سئیں۔ اساں نے سوچا پیر سئیں بھئی اساں شاید ونڄوں تے او ڳالھ انداز سچا تھی ویندے، فصل وݙی نہ تھیوے، غریب بندے آں، روزگار توں رہ ویسوں۔ صحیح۔ اساں واپس ہٹ، جناب ایں ڳالھ ہٹ ایسی۔ سچی ڳالھ ہٹ یا۔ اوں بندے بادشاہ سلامت آ نا، اوں سوچا بھئی ڳالھ تاں واقعی ٹھیک ہے، میں اوترک تاں ہاں۔ اوں کہ میں تیں کتنے کلے بیجݨے ہن؟ تیں آکھیا میں 5 کلے گوار بیجݨی ہے، ملک مٹھو آکھیا میں 10 کلے بیجݨی ہے، جیوݨ آکھیا میں 5 کلے بیجݨی ہے۔ جیویں حساب ہا، اوں حساب نال گوار دا یا فصل دا او ریٹ لا تے اوں انہاں کوں دنیا دولت داخل کر ݙتی۔ جیویں۔ تساں میاں اے چا گھنو پیسے، تساں ݙمڑو نہ تھیو دل چوں۔ تے میں متھے لڳاں تہاݙے، تساں اے فصل دے پیسے میرے گھنو، آمدن۔ کیا نہ تھیوو سئیں؟ دل اچ ݙمڑو، محسوس نہ کرو دل کوں۔ ٹھیک ہے۔ بھئی اے نہ دل محسوس نہ کرے، پھر فصل نہیں تھیا جو بادشاہ متھے لڳ ڳئے۔ ٹھیک ہے۔ اوندا مقصد اوندا پریشر نہ آوے، تہاکوں میں نا، اوں حساب نال تہاکوں میں پیسے ݙے ݙینداں۔ ٹھیک ہے۔ او فصل دے پیسے جائیداد گھن تے او واپس ول آئن۔ بادشاہ ہوݨی گھر رہن، مونجھی مندی گھر ستے پن، پریشان ہن۔ جیویں۔ اوں کہا یار، میں ایݙی بادشاہی دا میں کیا کرساں، جے میݙے جیڑھے آس پاس لوک ہن، گوانڈ سوانڈ جیڑھے ہن، او وی میں تے راضی کینی۔ میݙا بادشاہی دا رہوݨ دا یا میݙا اتھاں رہوݨ دا یا بادشاہی کرݨ دا کیا مقصد، کوئی حل ہے؟ واہ واہ۔ میں تاں یعنی بیکار توں بیکار بندہ۔ بادشاہ جناب دل نوں سوچدا پئے، ستا پئے، پئے پئے خیال آئے، ہوں بادشاہ دا بلوچ ناں دا بندہ، ناں اوندے ہا کلے خان نصیر۔ ٹھیک ہے۔ او ہوں بادشاہ دا وزیر ہا، اوندے ݙو پتر ہن۔ اچھا۔ رب تیکوں ہک ݙیوے، ݙو پتر ہن، ہک دا ناں ہا جلال، ٻئے دا ناں ہا جیا۔ اساں نے کہندے ناں عرف، روہی اچ ڈبل ناں تھیندن۔ یعنی جیا تے جلا۔ ٹھیک ہے۔ اوندے او ݙو بھرا، پتر ہن، ݙوہیں بھرا ہن، کلے خاں نصیر دے، اوں بادشاہ دے بیٹے ہن، جیڑھا بادشاہ اوترک ہوی۔ اوں دل اچ صلاح کیتی، وینا میں اوں بعد میݙے وزیر کنے، وزیر تے میݙا پتر ہے۔ اوکوں آکھینداں، تیݙے ݙو پتر ہن، ہک توں رکھ گھن، ہک پتر میکوں ݙے ݙے، میں گھن وینداں۔ ایکوں کھویساں، پلیساں، دھویساں، اچھا، ایکوں پڑھویساں، تعلیم ݙیساں، میݙا بیٹا تھیسی، میݙا بیٹا کہیں کل کوں میں مر ڳم، میݙا اے بادشاہی دا وارث بݨ ویسی۔ پتر تاں تیݙا ہے۔ کلے خاں نصیر سوچا بھئی ڳالھ تاں بادشاہ دی صحیح ہے، پتر تاں واقعی میݙا ہے۔ اچھا، کل کوں ایندے سر تے آ ڳئی تے میں بادشاہی گھن سڳداں، پتر جو میݙا ہوسی۔ جیویں۔ کلے خاں نصیر گھر والیاں نال صلاح کر تے آپدا پتر جیڑھا چھوٹا ہا نا جلا، شکل توں او سوہݨا ہا۔ اچھا، صحیح۔ ڳالھ کرݨ دا انداز ہے، او ہوں وقت دور دیاں ڳالھیں ہن بھئی اڳے پٹکے لوک پڳاں ٻدھن، چولستان دا بندہ جو ہا، 64 گز دا او پٹکا ٻدھدا ہاوی۔ اچھا۔ پٹکا مقصد ہے۔ اچھا۔ 64 گز دا پٹکا ٻدھدا ہاوی۔ 9 گز عمر دا قد ہا۔ سدھا ناں جلال، سݙیندے ہن جلا جلا، اوں پتر اونکوں ݙے ݙتا۔ بادشاہ کوں کلے خاں نصیر، بادشاہ دے وزیر نے۔ ٹھیک ہے۔ بھئی اے تیݙا پتر تھی ڳیا۔ ٹھیک ہے۔ جیڑھا او جلال ہاوی نا، اوندی یاری دوستی ہے کراڑ دے ٻچے نال لڳی ہوئی ہے۔ جیویں۔ کراڑ دے پتر دی اوندی دوستی ہے، جیویں اڄ ساݙا پیر سئیں آیا ٻیٹھا ہے، غلام نبی ہے، انہاں دی ایویں دوستی ہے، اکٹھے ہن۔ سئیں ٹوبھے جیویں ݙاہر ہے، پٹی جو ڳڑھی، کھدا ہے، کھیݙدے ہن۔ اڄ سئیں پیر سئیں آکھدے گیم آکھدے، آپاں آکھدے کرکٹ، اوں دور سݙیندے کھدا ڳڑھی۔ ٹھیک ہے، صحیح۔ او کھدا ڳڑھی کھیݙدے ہن۔ واہ واہ، واہ واہ۔ اوں سئیں آپدے سنگت توں ݙرنا سڳا، شام کوں واپسی جو آیا، اوندے پیو نے پکڑ تے بادشاہ کوں ݙے ݙتا۔ ٹھیک ہے۔ تے اڄ توں اے بیٹا تیݙا۔ ٹھیک ہے۔ بیٹا سئیں اوں بادشاہ کوں مل ڳیا، جلے پیو ماء ݙے ݙیون، کہیں دی جرات کائنی۔ صحیح۔ او چپ کر تے پچھاں ہٹ ڳیا۔ بادشاہ نے اوندا بیٹا گھن تے وزیر کلے خاں نصیر دا پتر گھن تے جلال خاں اوں سکول اچ مدرسے اچ پا ݙتا۔ جیویں۔ اڄ چھوٹا، اڄ وݙا، اڄ چھوٹا، اڄ وݙا، او پڑھدا پئے۔ چند ݙینہاں بعد یا سالاں بعد بادشاہ دا ٻال ہا نا، اوکوں پیو ماء بھل ڳئے، اوں بادشاہ کوں پیو ماء بݨا گھدی، او ہوں پاسے لڳ ڳیا۔ جیویں۔ جلال دی یاری ہئی، جیویں مقصد ہے میݙے ملک مٹھو دی کہیں وقت یاری ہئی۔ جلال دی تے کراڑ دی یاری ہئی۔ کراڑ جو آیا کرکٹ دا مالا جنہاں او کھدا ڳڑھی گھن تے اوں ݙاہر اچ آیا، او جلال دا ہا کنا۔ صحیح۔ او تاں پیو ماء ݙیہدا نا بادشاہ کوں۔ صحیح۔ اوں گھنٹہ انتظار کیتی، یعنی کہ 2 گھنٹے کیتی، چار پار کیتی، انتظار کر کر بکھا تریا، ٻہہ ٻہہ تے واپس ول ڳیا۔ اوں کہا، اللہ نہ کرے میݙے بھرا کوں خیر کینی، اڳے تے آ ویندا ہئی۔ او واپس ول ڳیا، ونڄ تے اپݨے گھر ونڄ تے مونجھی مندی گھت تے سم پیا۔ جیویں۔ مونجھی مندی پیر سئیں تیکوں میں اے سمجھاواں، اساں لوک آکھنے بھئی اے ہݨ مال شال ایندے کنوں چھٹ ڳئے، کم کوئی نہیں تھیندا، دل کوں لا تے سم پیا۔ ٹھیک ہے۔ کراڑ دا بیٹا کم کوئی نہ کرے، دل کوں لا تے سم پیا۔ اوندے پیو ماء پچھیا، پتر کیا ہے؟ اوں کہا، کجھ ہی کائنی۔ اوندا پیو ہا کراڑ دا بیٹا ہی ہک، او کراڑ چا گھدا، اوں ملتان توں دوا گھدی، بہاولپور توں دوا گھدی، چنانہ پیر توں دوا گھدی، چولستان سارا بھنوایس۔ واہ واہ۔ ہک بیٹا جو ہا، اوں دوائی دا ڈاکٹراں کنے، طبیباں کنے زور لا تے کھڑ ڳیا، بیٹے کوں آرام نہ ہووے، بیٹے کوں تاں ہووے نا دل دی مرض۔ صحیح۔ اوندا دوست نکھڑ ڳیا نا۔ صحیح۔ لکھے پڑھے لوک آہدن جیڑھی محبت ہے، ہر شے کنے ون ہے۔ بالکل۔ اوکوں دل دی محبت ہے، اوں جلال نال، جلال نے، ہا، او کلے خاں نصیر دا پتر، اوں ݙے ݙتا بادشاہ کوں، بادشاہ نے تل بھنورا داخل کر ݙتا۔ جیویں۔ بادشاہ اجازت ݙیوے تاں او اوکوں ملے۔ صحیح۔ بادشاہ اوکوں نہ مل سڳے، او کراڑ آ ماڑا بندہ، او بادشاہ کوں نہ آکھ سڳے، پتر کوں ملا بھئی۔ صحیح۔ چلدیاں چلدیاں کئی ݙینہاں بعد، سالاں بعد، اللہ تیکوں حج کراوے پیر سئیں، او جیڑھا ہئی نا کراڑ، اوں تیں کنے میں کنے 10 بندیاں کوں پچھا، اوں کہا جیوݨ قریشی، ملک مٹھو، ملک اسلم، پیر سئیں، غلام نبی صاحب، میکوں صلاح ݙیو، میݙا ہک بیٹا ہے۔ ٹھیک۔ اے اڄ 2 سال تھی ڳئن یا سال تھی ڳئے، منجی مل ڳئے، اے کم کوئی نہیں کریندا۔ مہربانی تھئی ونڄے، میݙے نال نا کوئی صلاح گول کرو، میں ایندے نال کیا حل کراں؟ کوئی دوا لڳدی نہیں، دارو لڳدا نہیں۔ جیویں۔ بندے اوں دور دے سیاݨے ہن، دنیا اچھی ہئی، اچھے انداز دی ہئی۔ انہاں نے صلاح ݙتی بھئی ٻیا حل تاں ہے کائنی، توں دوا تاں گھندا کھڑیں، ٹیکہ پوڑی گھندا کھڑیں۔ ایندا بھرا جدا تھی ڳئے، او بادشاہ گھن دے کلے خاں نصیر کنے، جلال دی ایندی یاری ہئی۔ جب تک کوئی جلال نہ ملے، اے ٹھیک نہیں تھیندا۔ ٹھیک ہے۔ ہک ڳالھ ہئی، توں ایندی شادی کر ݙے، شادی مقصد ویاہ ݙے ایکوں۔ صحیح۔ ایکوں ویاہ ݙے، شاید کوئی لڑکی اچھی ہووے، کہیں گھراں دی لڑکی ہووے، کہیں ایکوں وندلا گھنے، ایکوں بھرا دوست بھل ونڄے، ایندا اعزاز او بھل ونڄے، ذہن گم ونڄے، شاید بچ سڳدا ہے، نہ کوئی ٻیا حل کائنی۔ جیویں۔ اڳے لوک بڑی سک کردے ہن۔ صحیح۔ اس طرح نا ہک ٻئے نال تاں 100 کوہ توں، 150 کوہ توں ہٹ تے پر موکلا رشتہ کردن، مندے بھئی آپ دی چار گھر ٻئے بݨا گھنوں۔ صحیح۔ ایں حساب نال کراڑ ٹر پیا پتر دا رشتہ کرݨ۔ ٹھیک ہے۔ جیویں۔ ویندیاں وڳدیاں، ویندیاں وڳدیاں، اللہ تیکوں نیکی ݙیوے، ہک دلی دا شہر اچ، دلی دے شہر اچ کراڑ پہنچ ڳئے۔ ٹھیک ہے۔ سݨی ڳالھ ہے، دلی دے شہر اچ بادشاہی کیندی ہے کہ ہموں خاں پٹھان دی ہے۔ اچھا۔ ہموں خاں پٹھان سئیں چلا ڳیا، گزار ڳیا ہا، وصال پا ڳیا، انہاں ݙو بیٹیاں ہن۔ ہک دے ناں بوبن شہزادی، ٻئی دے ناں سوبن شہزادی۔ ٹھیک ہے۔ جیڑھی ہئی بوبن شہزادی، او ہئی وݙی، یعنی بالغ 16 سالاں دی، ڳالھ بات سمجھݨ والی، اٹھݨ ٻہݨ والی، لمبرداری انچارج ہوندے کول ہا۔ ٹھیک ہے۔ سوبن شہزادی چھوٹی ہئی، 8 سال دی، 7 سال دی چھوٹی، ݙو لڑکیاں ہن ہموں خاں پٹھان دیاں۔ جیویں۔ اوندے ناں، ذال دے ناں ہا گاہݨی۔ ٹھیک ہے۔ اچھا، او شہر پہنچ، دلی شہر پہنچ ڳئے، او کراڑ ٻیٹھے رشتے واسطے۔ آپ ہر بندہ دنیا دی چال چلݨ ڄاݨدے۔ جی۔ اے پیر سئیں دا کیا انداز ہے، غلام نبی دا کیا انداز ہے، ملک مٹھو دا کیا انداز ہے۔ او ٹوبھا، ٹوبھے دی پال تے ٻیٹھے، آندے پن ٻچیاں پاݨی بھر ویندے پن، کوئی آکھے سئیں تیݙا اسلم یار ہے، کوئی آکھے تیݙا پیر سئیں یار ہے، کوئی آکھے تیݙا سئیں جیوݨ قریشی یار ہے، کوئی آکھے ملک مٹھو یار ہے۔ اوں بندہ سݨے ٻیٹھا ہے، ہک لڑکی شام دا ویلا آئی ہے، اوں ݙو ٻک دل اچ پاݨی پائس، کہیں نال نہیں ٻولی، کلھی آئی ہے، کلھا دا نقاب برقع جو ہا جو، اوں پچھاں پردے اچ پاݨی پا تے واپس ڳئی ہے پئی۔ اچھا۔ ٹھیک ہے۔ کراڑ نے سوچا بھئی میں جیڑھا حال گھلی جا، اے ہوا جہان سارے کوں لڳدی ہے، ساݙے پاسے وی ایہو حال ہے، اتھاں ہی حال اوہو ہی۔ ٹھیک ہے۔ لیکن اے لڑکی ایہا حیا والی ہے کہ گھر ویندی پئی، پچھوں وینا میں، کہ میرے کوں مل ونڄے، دلوں کراڑ اوندے تے بالکل نا ایمان ٹکا ڳیا۔ ٹھیک ہے۔ جیویں۔ شاید او کراڑ دی ہک دھی ہئی، اوں دلا ون لایا بھئی کراڑ سلام کر ݙتا۔ ٹھیک ہے۔ کراڑ نے او لڑکی دے پیو کوں سوال کیتا بھئی میں آیا میاں مہمان نوازی، روٹی پاݨی بعد کھاساں پیساں، میݙا ہک پتر ہے، میں شہر، او پچھوں شہر بخارے دا آوی۔ جیویں۔ بھئی میں شہر بخارے توں آیا شہر دلی اچ۔ ٹھیک ہے۔ اتھاں آیا میں رشتہ کرݨ چاہنا، میݙا ہک پتر ہے، توں رشتے دی میرے نال ہاں چا کر۔ میں تیرے گھر رات رہساں، پاݨی پیساں، گپ شپ لیسوں۔ نہ تاں پتر میں سفری ہاں، توں ٻیٹھا چنڳا، میں چلدا چنڳا۔ جیویں۔ کراڑ نے جواب کیتا، توں سئیں ٻہہ، میں گھروں صلاح کرداں۔ صحیح ہے۔ او 2 منٹ، 10 منٹ ٻہہ ڳیا، کراڑ واپس ڳیا، اوں صلاح کیتی، چنڳی کیتی، ماڑی کیتی۔ انہاں آکھیا اپݨی وی ہک دھی ہے، پر کل پرناوݨی تاں ہے نا۔ چلو اے شہر بخارے توں ݙس توں آیا ٻیٹھا ہے، ہو سڳدا ہے ایکوں ݙے ݙوں جو آپاں کہیں ویلے ویسوں، سال بعد ویسوں۔ جیویں۔ آپاں ایکوں ونڄ تے مل آسوں دھی کوں، چنڳے انداز ملسی آپاں کوں، محبت نال ملسن، خلوص کریسن۔ اتھاں نال نال لوک کرو، مالدار لوک ہن، کوئی کٹیسے، کوئی مرے، دھی تے ہک ہے، پتر تاں اپݨا ہے کنا۔ جیویں۔ انہاں گھر آلیاں جناب صلاح کر تے پیر سئیں کراڑ کوں انہاں پکڑا دا نریل۔ نریل مقصد توں تاں نہیں ڄاݨدی، اوں دور اچ نریل آکھدن کھوپرے نہیں ہوندے، ایندے وچ دھاڳا پا تے، یعنی اڄ آپاں آکھدے ہیں ڳنڈھ۔ اوں لے ہک نریل بݨا، کھوپرا دھاڳا ہوئے، انہاں پکڑا دا بھئی اے نریل ہی۔ ٹھیک ہے۔ وچ انہاں ڳنڈھیں پا ݙتیاں، ݙو ہن، چار ہن، اڄ اسیں یاریاں چندر ہے، اڄ فلاݨے طریقے، اڄ اپریچ ہے، اڄ انگریزی ہے، اڄ آپاں اے کھیندے ہیں نا۔ اوں دور وچ نریل بس او وچ دھاڳے تے ڳنڈھیں پا ݙیندے بھئی اتھی یا بادشاہ دی۔ ٹھیک ہے۔ جیویں۔ پیر سئیں اللہ تیکوں حج کراوے، اللہ تیکوں نیکی ݙیوے، او نریل گھن تے خوش تھی ڳیا، او گھر ٻہہ ڳیا، رات ٹک پیا، او رستہ طے تھی ڳیا، وݙیلے او کراڑ، او نریل چا تے واپس روانہ۔ ٹھیک ہے۔ ویندیاں وڳدیاں واپس شہر پہنچ ڳیا، پتر بیمار ہے پئے۔ ٹھیک ہے۔ کراڑ ونڄ تے پتر کوں دوا نوا تے، بادشاہی پوشاک پوا تے اٹھا ٻلہاوے۔ جیویں۔ پتر کوں جلال یاد آوے۔ ٹھیک۔ پنجواں پوون، دل گھٹیجے، پتر ڈھے پوے۔ ٹھیک ہے۔ کراڑ دا بیٹا، کراڑ کوں ول دھواوے، دھوا نوا تے بادشاہی پوشاک پوا اٹھا ٻلہاوے۔ او ول پتر کوں خیال آوے جلے، بھئی میݙا بھرا تاں میں توں ڳیا، میں کیا شادیاں تے کیا کجھ۔ ٹھیک ہے۔ او زمین تے ونڄ پوے، کھٹ کوں تل ڈھے پوے یا پلنگ کوں تل ڈھے پوے، ول کراڑ اٹھے منہ پونجے۔ اخیر ذہن انسان دا ہے برود ہے۔ اوندے ذہن اے ڳالھ ہے، پیو نے نا اوکوں تھوڑی جیہا تھپ مار گھدی۔ انہاں کہیا، میں دلی دا شہر، دنیا سکدی ݙیکھݨ واسطے، اتھاں میں تیرا رشتہ کر آیاں۔ ٹھیک ہے۔ توں اتھاں مال مکر بݨائی پئیں۔ ٹھیک ہے۔ اتھے دردی تھی تے غمگین تھی تے پتر نے جواب ݙتا پیو کوں۔ ݙیوے تاں۔ انہاں کہیا، ابا، اے پتھر نی، اے پتھیر ہے۔ اے جس تن لڳی ہے، اس تن پیڑ ہے۔ ہائے ہائے۔ تیکوں کیا پتہ؟ اچھا۔ اچھا۔ اے میکوں لڳی اے، میݙا بھرا، میں جدا تھئے، میں روناں بھرا کوں۔ ہاں، ہاں۔ توں کردیں میݙا شادیاں۔ ہائے، ہائے، ہائے۔ میں بزرگ ایں قابل نہیں، جب تک میݙا بھرا میکوں نہ ملے، میں نہ شادی کریندا، میں زہر کھا مرݨ چاہساں، میݙے ٻیا کم رون ݙیندا۔ ٹھیک ہے۔ اوندا پتر والا، میں تاں ہاں غریب۔ ٹھیک۔ تیݙا بھرا ہے بادشاہ دے قبضے وچ۔ ٹھیک۔ کلے خان نصیب ݙتا ہے بادشاہ کوں، بادشاہ پئے تل بھورے ڈھکی کھڑے۔ ٹھیک۔ او پڑھیندا پئے۔ اچھا، او نہ ݙے بادشاہ، میں کیا کر سڳساں؟ ٹھیک۔ اوں کہا، میرا ابا، میرا بزرگ، توں میکوں اجازت ݙیویں تے میں بادشاہ کوں منگݨ چاہناں۔ اوں کہا، تیرے کوں اجازت ہے۔ ٹھیک ہے۔ اے ساݙے روہی وچ ہیں ٹائم تک جیڑھا بندہ رسا ٻیٹھا ہووے نا، اوں لے گھوٹ صاحب آ ونڄے نا، ول بیدی کھڑے، یار گھوٹ ٹر تے آ ڳیا میاں۔ صحیح۔ جی ہاں۔ اے سارا کھٹ فقر توں۔ ریت ہے۔ ریت ہے، رواج ہے چولستان دا۔ ٹھیک ہے۔ او گھوٹ بݨ تے ڳیا تے بادشاہ ٻیٹھا کچاری، جب کچاری کھنڈ ڳئی، گھوٹ ٻیٹھا، اوں سݙا اُرے آ ڳیا، جی، گھوٹ صاحب کیویں آیا ٻیٹھے؟ ٹھیک۔ او گھوٹ تے انتظار جے ہوسے، اوں لے کوئی پٹکا ہوئے یا کوئی ٹوپی یا کوئی ہوسے نہ بݨایا۔ سنڄاݨ ہوسے۔ او کہسی، میں ایویں ٻیٹھا، میں فلاݨے فلاݨے کراڑ دا پتر ہاں۔ جیڑھا شخص توں پریندا پئیں، کلے خان نصیر دا پتر جلال، اے میݙا بھرا ہا، بچپن سنگتی، اساں کرکٹ جنے ڳوڑھی بلا اساں کھیݙدے ہاسے۔ تیں میݙے کول نہیں پچھا، تیں اوندے پیو ماء کوں پچھا، توں کوئی نہ پیو ماء ݙے ݙتا، تیں ایکوں تل بھنورے داخل کر ݙتی، میں ایکوں دل کوں لا ڳیا۔ ٹھیک ہے۔ بندے آکھدن، ڈڈھوں انسان رہیا ہووے نا، ستے فتح ہوندن۔ توں ایکوں دل کوں لا ڳئی، میں مجبور تھی ڳیا، میں مرݨ دے نیڑے آ ڳیا، ہݨ میرا پیو کریندا پئے شادی دلی دے شہر اچ۔ ٹھیک ہے۔ مہربانی تھی ونڄے، میکوں تیرا بیٹا ملا ونڄے با امان۔ تاں میں ایکوں گھن نال ونڄݨ چاہناں، شادی کراوݨ۔ واپسی آساں، میں تیرا بیٹا پہلے پچھیساں تے بعد میں ادھ گھر ویساں۔ ٹھیک ہے۔ اللہ تیکوں نیکی ݙیوے پیر سئیں، جیڑھا او بادشاہ اوں ذہن سوچا بھئی میں اے ٻال تے گھدی ٻیٹھا کہیں دا۔ ایکوں ݙے ݙیواں، جیوݨ ہی آکھسے، مٹھو ہی آکھسے، اوئے ٻال کیڑھا بادشاہ دا آپ دا۔ ٻال تاں ہا نا کلے خان نصیر دا۔ کل کوں وادھا ہے، گھاٹا ہے، دھپ ہے، دھوڑا ہے۔ تاں میں پݨیساں تاں سہی۔ چپ کر ڳیا۔ ول ذہن سوچا بھئی میں ایکوں ٻال نہ ݙیواں، اے بندہ تاں مر ویسی۔ دنیا آکھے سمجھا بادشاہ ایݙا موذی ہا جو گھوٹ ٹر تے ڳیا تے بادشاہ ڳالھ نہ منی۔ جیویں۔ خالی موڑ چھوڑوس۔ انہاں کہا پتر تیکوں میں خالی نہیں مڑنا۔ اے بندہ توں گھن ونڄ، اے جلال دی ٻانہہ ہئی، اے گھدی ونڄ جلال ہئی، ایکوں رکھیں ایویں جیویں تیݙے منہ دی زبان ہے۔ ٹھیک ہے۔ انہاں کہا سئیں حاضر، حاضر اول۔ میں ایویں رکھیساں۔ پیر سئیں اللہ تیکوں نیکی ݙیوے، اللہ عمر دراز کرے ہاشم صاحب قریشی جیوݨ دی، جیں میکوں اتھوں ٹوبے پائیں تے ٻدھوا کے ݙیس۔ جیویں۔ بندہ پولیس دا بھیج ݙے، میں تاں آیا ٻیٹھا۔ ٹھیک ہے۔ ملک مٹھو دی مہربانی۔ ٹھیک ہے، آ ڳیا سنگت، اللہ تعالیٰ انہاں دی زندگی وݙی کرے۔ او بندہ کراڑ کوں مل ڳیا جلال۔ تے لوگ دنا وی ہن نا، جن دا قافلہ پچھوں ہے، جلال دا قافلہ اڳوں ہے۔ قافلہ مقصد جیویں تیاراں تھیندن گھوڑے یا بگھیاں جو دور ہی ہا اوں لے۔ اڳوں لکھیا جو بادشاہ جو ہا۔ ویندیاں وڳدیاں، ویندیاں وڳدیاں دلی دے شہر وچ پہنچ ڳئن۔ جیویں۔ اتھاں آپ ہی ہݨ کرنے شادی خوشی کوں چنڳا بندہ آوے نا، اوندی روٹی پھلکا خوش خشمت انج کرنے سے۔ جیڑھا بندہ بیاہ جدا او رلے کھاندے۔ ایں حساب نال اوندا تمبو ٹینٹ انج لڳ ڳئے، جلال دے گھوڑ تے انج لڳ ڳئے۔ جلال دا تیکوں میں کہنا چوٹ خاصا پٹکا ٻدھا وی۔ جلال دی اکھ تے اکھ رلدی مرغ دی۔ مرغ مانا۔ سمجھا ہݨ توں بندہ ہی نا سرائیکی۔ ایک قصہ ہے مڑیچکی راڳ وچ۔ تیکوں سمجھ کر آسے، تیکوں سمجھاوݨا پوسے۔ ایویں کیا پہلے میں آکھی ویاں توں ہوں ہوں کیتے ذہن ڳالھ نہ کھبے فائدہ کائنی۔ جیویں۔ مرغ دا معنی ہے جلال دی اکھ تے اکھ رلدی ہے ہرݨ دی۔ اچھا۔ مقصد کیا ہے؟ اکھیں برابر ہن، ہرݨ دی دید تکھی ہے۔ ٹھیک ہے۔ اوندی اکھ رلدی مرغ دی، اوندی ایݙی اکھ رتی لال شیر دی، غیرتی جوان ہا، 64 گز دا اوندا پٹکا ہا، 9 گز اوندا قد ہا۔ جیویں۔ آخر بادشاہ دا پتر ہا او وی تاں۔ صحیح ہے۔ او ٻیٹھا بے انداز تمبو دے اندر ٻیٹھا، او جنج گھوٹ پرنجݨ پئے ڳئے۔ جیڑھی نا بوباں شہزادی ہنوں کا پٹھان دی دھی، او محل تے چڑھی، نگاہ ماری۔ اوں ڈھول تے واڄے تے بین تے شرنا، اوں پچھاں ڳئی ماء کنے۔ بھئی اپݨی دلی دے شہر کوئی شادی کیندی ہے، اے انداز ہور طرح دا ہے، واڄے، ڈھمک، ڈھول، پیٹی، جو کچھ ہی مسئلہ ہے، ڳاوݨ، ڳویا، گلوکار یا انسان، اے کوئی ٻئے حساب دے نے، اپݨے شہر دے کینی۔ جیویں۔ تل وطنی نہیں۔ ایں ڳالھ دا مقصد اے، ماء نے کوں جواب گھنݨا، ماء آکھیا، پتر توں ایویں کر، بادشاہ ہی نا، تیکوں پتہ ہووݨ چاہیدا، میکوں کیا پتہ ایں ڳالھ دا، کوݨ ہن، کتھوں ہن، کہے وے کے تے مارن۔ ٹھیک ہے۔ تے پتر انہاں دا پتہ کر۔ بوباں شہزادی پیر سئیں اللہ تیکوں حج کرواوے، بادشاہی پوشاک پا تے، مردانے کپڑے پا تے، پٹکا ٻدھ تے، ہتھ چٹیا۔ چٹیا دا مطلب بیعت۔ بوبن شہزادی ہموں خاں پٹھان دی دھی گھوڑے سواری کر تے اوں برات آئی اے۔ اوں نگاہ ماری، عوام سارے اندھے، کوئی ٹنڈے، کوئی منڈے، کوئی چنڳے، کوئی ماڑے ہوسن نا۔ صحیح۔ اوں نگاہ ماری تے اوندی نگاہ پے ڳئی جلال تے۔ ٹھیک۔ جلال دی نگاہ پے ڳئی بوبن شہزادی تے۔ جیویں۔ اوں نگاہ ماری، اوں گھوڑا بھنوایا تے اوں تے 10 منٹ یا 5 منٹ اوں لائے۔ اوندے ذہن دی پھرکی گھم ڳئی، جیویں اڄ تہاݙی گھمی پئی، اڄ شیخ ٻدھاوݨا ہے اساں۔ جیویں۔ اوں آکھیا، ہو سڳدا ہے، اے میں تاں کنواری ہاں نا، اے جلال آیا ٻیٹھا اوں ملک توں، اتنا بندہ سوہݨا تاں کوئی کائنی میرے کنے۔ او تاں آپ تاں سوہݨی ہئی نا۔ صحیح۔ اوندا مقصد اے جو 2.5 کلو کستوری اوندے سر وچ پوندی ہئی۔ اچھا۔ یعنی پدمنی ہئی۔ اچھا۔ تکڑیاں اپݨے صورتاں چ ہئی او۔ اوندے وچ 2.5 کلو کستوری سر وچ ماندی ہئی۔ اچھا۔ او تاں پدمݨ ہئی نا۔ صحیح۔ آپ کنوں ودھ انسان کائنا سمجھدی۔ صحیح۔ جلے جلال تے نگاہ پئی، اوں تھوڑا چونکا اٹلا تھی ڳیا اوندا۔ مقصد ہے چونکا بھئی جی پھٹی ترمدے جیویں۔ پھٹی اوندی ترم پئی، اوں کہا مار بھینچو، میں کیا ہم؟ میں تاں کجھ کائنی ہم۔ ٹھیک ہے۔ اے تاں میں کنوں سوہݨا ہے۔ سائیں کجھ کائنی، قصے چلدا ہے کم۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ قصے چلدا ہوندا۔ ایویں نہ کہو قصہ ہبدا نہیں۔ ٹھیک ہے۔ پیر سائیں اللہ تیکوں نیکی ݙیوے، او پچھاں ہٹ ڳئی، اڳے تے لڑکی ہئی نا۔ اوں ونڄ تے ماء کوں آکھیا بھئی شہر بخارے جن آئی ٻیٹھی ہے۔ ملک مٹھو جانی ہے، انور ہے، کرار دے پتر جن آئی ٻیٹھی، نال ہک بندہ ہے، میں اوکوں ݙیکھ آیاں، او انہاں بندیاں چوں نہیں۔ اوندا 64 گز دا پٹکا ہے، 9 گز اوندا قد ہے، انداز بڑا سوہݨا بندہ ہے، سجھ دی کرل تے اوں شخص دی کرل برابر رلی ٻیٹھی ہے۔ واہ واہ۔ اماں سائیں تیکوں میں کیا آکھاں، توں میرا پیو تاں مر ڳیا، میری اماں ہی توں ہی، پیو ہی توں ہی، میں رشتہ کرݨ دلوں چاہنی ہاں ایں شخص نال۔ واہ واہ۔ اے سئیں ہک انداز ہے عاشق معشوقی دا۔ سراپا اوندا جیڑھا بیان کیتے وے، جی ہاں۔ شاندار، شاندار۔ پیر سئیں او ماء کوں جیڑھے آکھے سوں لے ماء آکھے پتر توں ٻہہ، ہڳے وݙی تاں ماء ہئی نا۔ ماء آپ دا ویس پا تے آ ڳئی ہے، برقع لائس، اپݨے انداز آ ڳئی ہے، نقاب تے شادی چ آ ڳئی۔ جیڑھے منہ تے نقاب ہووے نا، انسان دا چہرہ گھٹ نظردے، صحیح۔ کہ بندہ پردے دے حالات وچ ہوندے۔ صحیح۔ او ہئی پردے دے حالات وچ۔ او جانی آنی اوں چھوکرے دے ہک جیوݨ قریشی تے مٹھو ملک منظور دا۔ او جانیاں کوں جواب بھی کرے بھی تہاݙے جلال کیڑھا ہے؟ ٹھیک۔ جلال تے تمبو خیمہ ہک پاسے ہے نا، او گھوٹ لکھاویں چلی ڳئی۔ ٹھیک ہے۔ مغالطے نال۔ ٹھیک۔ انہاں جانیاں کوں جواب کرے بھی تہاݙے اچ جلال کیڑھا ہے؟ کرے تاں۔ شہر بخارا بارولیاں ڑے دلی لئیے مانجو۔ واہ، واہ، واہ۔ اوڑے جلے ساری کھو ماݨھوں، اڄ نظر نہ آوے کو۔ واہ، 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 واہ۔ اڄ راݨا لیندو رات میاں، ڑے اللہ او اللہ او اللہ، او سوڈھا لیندو رہی ونڄ رات۔ واہ واہ۔ انہوں نے کہا، شہر بخارا برولیا تم دلی لئیے جو، جب جلے سکھو ماہوں نظر نہ آوے کو۔ اچھا۔ اے اساں لوگ تھوڑے سمجھدے ہیں، تساں تھوڑی زبان سرائیکی نا ترجمہ کیتی وینا۔ انہیں پچھݨا کیتا بھی تہاݙے جلال کیڑھا ہے؟ ٹھیک ہے۔ بادشاہ دی عورت ہے نا، کیا جرأت میݙی جا جیوݨ دی جا مٹھو دی بھی کیا آکھوں؟ بھئی اے بادشاہ دی عورت ہے، اے ملک دا بادشاہ ہے، کون جواب ݙیوے؟ پیر سئیں اللہ تیکوں نیکی ݙے، بوباں شہزادی، او لگن لڳ ڳئی۔ او کوٹ دے چوبارے دے کنارے تے ٻیٹھی ہے، اتھوں ٻیٹھی ماء او کھڑی ہے، ماء میݙے کوں جواب کوئی نہیں ݙیندا ݙر کنے یا جیویں تیویں۔ ماء واپس آ ویسے، میں رہ ویساں۔ صحیح۔ بوباں شہزادی آپدا ویس بدلا تے، مردانہ ویس پا تے، ہتھ تے چٹیا، چٹیا مطلب بیعت گھن تے آ ڳئی ہے، ماء دے مونڈھے تے ہتھ رکھ تے۔ پیر سئیں اللہ تیکوں نیکی ݙیوے، ماء کوں، دھی ماء کوں جواب کرے، کیویں کرے؟ کرے تاں۔ جی۔ ایندا مقصد ماء ݙسے بھی جلال کتھاں ٻیٹھے۔ بالکل۔ سݨ رے کیسریاں دوڑے پئو باجڑے مونڈھے لال دشال۔ او میں تاں پچھدی تساں جان آلے، اڄ کیڑھا سئیݨ جلال، اڄ راݨا لیندو رات میاݨے اللہ او اللہ، سوڈھا لیندوڑے رہی ونڄ رات۔ اڄ راݨا لیندو رات میاݨے اللہ او اللہ، سوڈھا رہی ونڄ رات۔ اتھ بوبن شہزادی نے جواب کیتا بھئی کیسریاں پہو بجے جو مونڈھے لال دشال، میں تساں لوکاں توں پچھدی جانیاں کیڑھا سئیݨ جلال۔ اچھا۔ بھئی میݙی ماء تہاݙے کوں پچھدی پئی انداز دے وچ، تساں لوک کیوں نہیں ٻولیندے، تہاݙا جلال کیڑھا ہے؟ واہ واہ۔ کیا ہے مسئلہ؟ مسئلہ کیا ہے؟ ہاں، صحیح۔ اتھوں کوئی جواب نہ ݙیوے، ول اوں توں لڳی نا لگن عشق اچ، اوں ول ماء کوں کر تے جواب کیتا۔ کیا؟ کیسریاں توں پہو باجیڑے مونڈھے لال دشال، او امڑی تساں انہاں پچھاڑیا، پٹکے جاڑے لال ترا۔ اڄ سوڈھا لیندو رات میاݨے اللہ او اللہ، سوڈھا لیندو رہی ونڄ رات۔ جیویں۔ کیونکہ اماں کیسریاں ہی پہو بجے تے کیسریاں ہی لال دشال۔ تنے ݙساں او اماں سئیݨ جلال جو پٹکے دا لال ترا ہوندا، پٹکے دے ݙو ترے تے او اوں تمبو چ ٻیٹھے جوان۔ اچھا۔ واہ واہ۔ ماء اتھاں ڳئی، جیلے ماء ڳئی، ماء ݙٹھس جلال کوں۔ اوندی کیڑھی حسن دی کمی ہئی جا سوہݨا کائنا۔ رب دے کوں نکی ݙیوے، ماء دے دل کوں ڳالھ ٹھڈی لڳی۔ صحیح۔ بھئی میݙے گھر والا فوت تھی ڳئے۔ ہو سڳدا ہے اے نکاح دعا میں کر گھناں۔ اچھا۔ ٹھیک ہے۔ اچھا۔ دھی آہدی نکاح دعا میں کراں۔ ماء آہدی نکاح دعا میں کراں۔ میں کراں۔ واہ واہ۔ واہ واہ۔ پاݨی ݙیو۔ اچھا، اتھوں سئیں اللہ تیکوں نیکی ݙیوے، پیر سئیں چلے، ماء دعا بھیݨ تے ماء تے دھی ݙوہاں عاشق تھی ڳن۔ لڳن لوک بڑے سیاݨے ہوندن۔ اوں دھی دی مل ڳئی، اشارہ کیتے، جلال ہوئی تے آ ڳئے۔ اوں کن وچ پھوکا تے اوں کہا جلال، سیاݨی تے ڳاݨی ہن ݙو بھیݨیں۔ ٹھیک ہے۔ سیاݨی تیݙی ماء دا ناں، ڳاݨی میں ہاں۔ ٹھیک ہے۔ ماء تیݙی مر ڳئی، میں تیݙی ماسی ہاں۔ ٹھیک ہے۔ جیڑھلے ونڄیں، میݙی ڳالھ سݨ تے ونڄیں۔ ٹھیک ہے۔ جلال نے آکھیا، اماں، میکوں اس ڳالھ سݨ، تیݙا گھر جا پتہ کتھاں ہے؟ کتھاں ہے؟ اوں کہا، میݙا گھر جا پتہ اے جیڑھا دلی دا شہر ہے، میں ایں شہر دی بادشاہزانی ہاں۔ ٹھیک ہے۔ او فلاݨا محل ݙٹھی؟ اوں کہا، جی ہاں۔ اوں کہا، اوں محل دے اتے توں آ ونڄیں، اپݨا ٹائم ہوسی۔ ٹھیک ہے۔ ݙو ڳالھیں سݨی، ݙو گھنی۔ اوں کہا، ٹھیک ہے۔ جیویں۔ واہ واہ۔ تسلی نال پاݨی پی گھنو، کوئی ڳالھ نہیں۔ پاݨی نہیں پیندا، بس ویسے میکوں طبیعت خراب ہے نا۔ ہاں، ٹھیک ہے۔ اتھاں جلے او جلال کی کراڑ کوں پرناوݨ پئے ڳن، کراڑ کوں پرنا تے کراڑ دا ٹوٹرا تھی ڳیا، اوندی سواݨی، جیویں آپ آکھدے ہو بیگم، یا آکھدے بیوی، او اوکوں مل ڳئی سی کراڑ کوں، کراڑ دی شادی وی تھی ڳئی، رات دا 9، 10 دا، 11، 12 ٹائم تھی ڳیا۔ جلال کوں ڳالھ کھڑی نا او یاد۔ صحیح۔ جلال نے آکھیا بھئی جیوݨ، ہاشمی صاحب، ملک مٹھو، ملک اسلم، آپاں ویندے ہیں یار، اے شہر تاں پھروں ذرا، آ ڳئے سے، ماحول ݙیکھوں۔ صحیح۔ انہاں آکھیا مریں ہݨ دے آپاں گھوٹ پرنائے سے۔ تھکے ٹوٹے پئے ہیں۔ آپاں نہیں ویندے، توں ویندا ونڄ، اساں نہیں ویندے سے۔ اوں کیڑھا نال گھن ویݨا۔ صحیح۔ اوندے ہک سنگت کھنگال ماریوس۔ صحیح۔ کھکھار کر تے او سنگت ٻہہ ڳئی۔ جلال نے 1.25 مݨ تیر کسے، نو لکھا گھوڑا پاݨی پتھا تلے، اوں سواری کیتی، ہنس پکھی پکھی اتے اݙاں دے۔ ٹھیک۔ جلال ویندا پئے ماسی ڳاݨی کنے۔ آپدے خیال اچ۔ ٹھیک۔ جلال آکھیندے میں جیڑھے ݙٹھیاں بوبناں، اوندا انداز ٻیا حد سوہݨی ہئی۔ اے اوندی جیڑھی ماء ہئی، اے اوں کنے ودھ سوہݨی ہے۔ اساں لوک اوں جا دے سے، اتھوں میں آکھنا میں سوہݨا، اے میں توں ݙوہیں ودھ سوہݨے ہن۔ ٹھیک ہے۔ اے تے ہن، اے پر کم مک ڳیا، میں ہݨ اے تے ݙو ݙٹھم۔ اڳاں ویساں شہر ہے، کل کوئی ٻئی سوہݨی نکھر آسے۔ سوچیندا ویندے، بوبن شہزادی چوبارے ٻیٹھی، اوں کہا جلال آندا پئے تے آندا گمراہ تھئے۔ ہو سڳدے رستہ بھل ونڄے، میں اڳوں تے گھن آواں۔ ٹھیک ہے۔ بوبن شہزادی پیر سئیں چوبارے کن تے لتھی آئی اے، ویس پا تے، ٻانھی والا ویس پا تے، ہتھ اچ چٹیا مطلب بینت۔ اوں لگام جھلائی گھوڑے دی، جلال ایویں اکھ پٹی اے، او بھل آ ڳئے۔ اوں سمجھے اے اوندی ٻانھی، کپڑے نا ٻانھی والے، اوں کہے ٻانھی۔ ٹھیک ہے۔ ہئی تے بوبن شہزادی۔ صحیح۔ او بھل ڳئے، اوں بریک مار ݙتی، اتھوں جلے بریک ماری، او لگام وچ پئے تے گھوڑے دے۔ جلال کوں جواب کرے تے کیویں کرے؟ کرے تاں۔ اڳے لوک لڑدن اکھراں نال۔ صحیح۔ ہݨ ول لڑدن ٹکراں نال۔ ہݨ آ ڳن بندوقاں۔ ہائے۔ کم مک ویندے۔ واہ، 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 واہ۔ اتھاں اوں ذہن دوڑا تے بھئی میں ݙیکھاں بندہ سوہݨا وی ہے یا ایندے ذہن عقل ہی ہے، شے کائنی۔ پرکھاں ایکوں۔ پرکھاں ایکوں۔ پرکھݨ واسطے سامݨے آ تے اوں لگام پکڑی گھوڑے دی۔ کر تیز تے جواب کرے، جلال کوں تاں ٻہوں شودے کیویں کرے؟ کرے تاں سہی۔ جلو تو یوں بوئی بازار میں، ووئی ڳیا تاں یوں بی دھن بوبنا، جلا چوں کیوں ماریوں بریکاں اباݨ، اڄ راݨا لیندو رات میاݨے الا وو الا، سو ڈھالی دوڑے رہی ونڄ رات۔ واہ واہ۔ اوں کہا، جلو توں کیوں ابھو بازار میں، کیوں ماریوں بریکاں اباݨ، اڳیا ابھی دھن بوبنا۔ اوں کہا، توں بھل ڳئیں، میں ماں ٻانھی نہیں آں، کوئی ملوک زادی نہیں آں، میں اوہا بوبن شہزادی آں، میں کپڑے بدلا آئی آں۔ جلے آکھیا، بھل ڳیا۔ جلا گھوڑا بھڄا تے کول کرے۔ عاشق لوک ہن، عاشقی ہن، نویں لڳی کھڑی ہئی۔ صحیح۔ کر تیز تے جواب کرے تے کیویں کرے؟ جی، جی۔ ہائے اچھ اچھا تو پکائیڑے امبڑا، او ساٹو ݙو چار سئیں، موتی خیر کریو تنهنجو کيتر منجهان۔ واہ واہ۔ اڄ راݨا لیندو رات میاݨے الا وو الا، سو ڈھالیندو رہی ونڄ رات۔ جلال نے جواب کیتا، ٻا چار آنبو، سوہݨا خیر خریا، ماں تے خیر کر، تنهنجو کيتر ہے منجهان۔ اچھا۔ مقصد ایندا بھئی باغ وچوں نا 5 کلے یا 8 کلے، 8 کلے باغ امب کھڑا ہوئے پکا، وچوں ݙو امب پٹ گھنوں تو مالک پتہ نہیں لڳدا۔ صحیح ہے۔ بھئی ݙو امب پٹی ڳن۔ صحیح ہے۔ دریا واہندا پئے تے ٻک پاݨی دا بھر گھنیں، دریا کیا پتہ لڳدے۔ صحیح۔ واہ واہ۔ توں حسن دی خوبزادی، حسن تیرے تے بڑا ہے، عقل ہے، ذہین ہے۔ میں آ ڳیا تیرے در تے، توں مہربانی کر، میرے نال دوستی لا۔ مقصد ڳالھ دا۔ اوں نے سوچیا، بندہ تاں سیاݨا ہی آ، جو کچھ آ، میرے گھر دے کول آ ڳئی، ایں تے تھݙے کم خراب پیا کریندے۔ ایکوں ہلاواں چلاواں تاں سہی۔ صحیح۔ اتھیں جلال کوں بوبن شہزادی جواب کریندے، کیویں کرے؟ کرے تاں۔ ہائے کچ تو کچاہی امبوڑا، او جلاڑے ساٹو کی ناڑے سہیل، سایا توں چاکھیا نیڑے یار، رہی کتھ لہین۔ واہ واہ۔ اڄ راݨا لیندو رات میاݨے الا وو الا، سو ڈھالیندو رہی ونڄ رات۔ واہ واہ۔ پیر سئیں بوبن شہزادی جواب کرے جلے کوں تے کوں کیا، کچ کچے نی پکے آمبو تے ساٹو کی نہ سہن۔ بختاور کوݨ مالک بݨسے، کوݨ سیاں چکھے ڳنی۔ تے رہی توں تاں رہی ہیں، رہی کتھ رہت رہن۔ ٹھیک۔ رہی دا معنی بھئی توں سفری ہیں۔ صحیح ہے۔ توں میݙا کیویں مالک بݨدا پئیں؟ صحیح ہے۔ اتھاں ول کا تے جلال پاسے لڳا۔ جلال کوں طیش ہئی، کر طیش تے جواب کرے، کیویں کرے؟ جی، جی۔ کرے تاں۔ ہائے سونے تاڑی پوکھیوں، دادری اڑے جھڑی منجلان۔ او بوبن ٻاچار ماں تے خیر کریو، تنهنجو کيتر منجهان۔ اڄ راݨا لیندو رات میاݨے الا وو الا، سو ڈھالیندوڑے رہی ونڄ رات۔ واہ واہ۔ سونے پوکھیاں ݙاتریاں، جھیݨی منجھ لکاݨ، ٻا چار آمبو میں تے خیر کریو، تنجا کھیتر منجھاݨ کمرے۔ متی رے بیدیاں، 5-5 کلے بیدیاں، متی دا بے با لڳدے، کئی گدڑ ہی کھا ویندن۔ اساں بکھ مار ویندے۔ صحیح۔ آج ڳیا میں علاقے وچ میرے کوں کوئی ساک کرا۔ ٹھیک۔ او عاشق انداز ہئی، پچھاں ہٹ تے، جوان کر تیز تے جواب کریندے، کیویں کرے؟ کرے تاں۔ ہائے سونے داڑی پوکھیوں، دادری آلے جلال آوی الصلوٰۃ سائیاں چا ویہاڑ، ٻچڑ ڈھور چرن۔ اوں آکھیا سونے پرکھیوں ݙاچڑیوں تے لاوی ہار پھرن، فصل تاں مریں سائیاں چا ویہاڑ تے ٻچڑ ڈھور چرن۔ جلے آکھیا بھئی جلے کݨک کپی ویندی نا، ناڑ جیڑھا ہے مال ہی کھاندے۔ ٹھیک ہے، ٹھیک۔ اوں آکھیا بندہ پاڳل تھی ڳیا، اوں ٻانہہ پکڑ جلال دی گھن ڳئی۔ چوبارے ونڄ ٻلہایس، اڳوں بازی لڳ ڳئی۔ ہک پلنگ دے پاوے تے ماسی ٻیٹھی ہے، ٻئے تے مسات ہے، ٻئے تے جلال ہے، ٻئے تے شان ہے، چھوٹی صوبن شہزادی ہے۔ بازی کھیݙدے ٻیٹھن۔ ہݨ ماء آہدی ہے میں نکاح پاواں، دھی آہدی ہے میں نکاح پاواں۔ ٹھیک ہے۔ واہ واہ۔ ݙوہیں عاشق تھی ڳئن۔ جلال ڳئے، جلال ݙینہہ تھی ڳئے، اوں آکھیا ماسی ماشاءاللہ جان روانی، میں واپس وینداں، میکوں اجازت۔ ماسی ٻولی، اوں آکھیا پتر، میݙی ڳالھ سݨ۔ اوں ڳالھ تے نہ آکھے، بوبن شاہ دی نکاح مرے، متاں ماں بھل ونڄے، عابد نہ منگ گھنے۔ اوں آکھیا ماں، میں شادی کرݨ نال۔ اوں آکھیا پتر، شاݨی تے ڳاݨی ہن ݙو بھیݨیں۔ شاݨی تیݙی ماء، ڳاݨی میں۔ اے تیݙا مساتی نی۔ میݙا پتر ہے کنا۔ بادشاہی نہ کنے۔ اے اڄ کوں اڳاں اے جیڑھی بوبن شہزادی تیݙی منگ، چھوٹی جیڑھی صوبنا ہے، اے تیݙے بادشاہ دی منگ۔ ٹھیک ہے۔ ݙو دھیاں نے، ہک میں تیکوں ݙیواں، ہک اتھاں ݙیواں، رل ویسن۔ اوں آکھیا ماں تیں ݙٹھے کہ میݙا بادشاہ کیجھا؟ اوں آکھیا اندھا ہے، ٹونڈا ہے، منڈا ہے، بہرا ہے، تیݙا بادشاہ ہے نا۔ اے میݙی چھوٹی دھی تیکوں پارت ہے۔ ٹھیک ہے۔ اے میݙا ݙوہیں دھیاں توں ویاہ تے تیں گھن ونڄݨے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ٹھیک ہے سائیں۔ اوں لکھ ݙتا تحریر بھئی اتویں ݙیہاڑ میں گھر پہنچساں۔ پچھوں ماسی نے آکھیا بھئی نئی نریل گھن تے آسی، نریل مقصد کھوپرا۔ صحیح۔ بھئی کسے شادی دی ڳنڈھ آویسی۔ ڳنڈھ آویسی۔ ٹھیک ہے۔ جیڑھا ہوسی نا کھوپرے دے ٻاہروں پتری سونے دی، او ہوسی تیݙی تے صوبن شہزادی دی۔ ٹھیک۔ اے بوبن شہزادی دی۔ جیڑھی ہوسی پتری چاندی دی، او میݙی چھوٹی دھی دی تیݙے بادشاہ دی ہوسی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ٹھیک۔ جلال خوش تھی تے واپسی آ ڳئے، جان پرنی ٻیٹھی ہے جوان کوں، پرنا تے جو نال گھدی ڳئن۔ واپس ڳئن جلے، کراڑ آپدے گھر پڄ ڳیا، لڑکی جیڑھی نالائق ہئی، اوکوں بھرا ہی مل ڳیا، لڑکی وی اچھی مل ڳئی، صحیح۔ اوکوں وندلا گھدا، صحیح۔ بیماری کٹی ڳئی، کراڑ تاں ٹھیک ٹھاک تھی ڳیا۔ ٹھیک ہے۔ جلال گھر ڳیا، ݙو ݙینہہ گزرے، ترے ݙینہہ گزرے، جلال ڳیا اپݨے بادشاہ کنے۔ اوں بادشاہ پچھیا انداز بھئی کیویں ڳیوں، کتھ ڳیوں، کتھ گھوٹ پرنائی، پچھیا حال احوال۔ پیر سئیں اللہ تیکوں نیکی ݙیوے، جلال جیڑھا اوں حال کیتا بادشاہ کوں بھئی ایویں ڳیوم، اتھاں ہموں کے پٹھان دی بادشاہی ہے، اوندی جیڑھا عورت ہے او بادشاہی کریندی، انہاں ݙو دھیاں ہن، ٹھیک ہے۔ انہاں رشتہ منگے میݙے واسطے، میں آپدا وی کراں، تیݙا وی کراں۔ آہا۔ اوں آکھیا سئیں آمین۔ آہا۔ تم تو ٹھیک کہا۔ ٹھیک ہے۔ ہاں تاں بادشاہ، ٹھیک۔ اوں آکھیا تم ٹھیک کہا۔ ٹھیک۔ بادشاہ دی بھاویں 70 ذال ہووے نا، اوندی خواہش ہک ٻئی ہووے بھئی۔ ٻئی ہووے بھئی۔ چنڳا بھلا ہووے۔ ہݨ جیویں میں آ جا ملک مٹھو، اساں شکر لیسے، سارے تے اڳلے جان چھوڑن۔ سارے واسطے تساں ݙوہیں۔ سارا بھرا ہیں توں وی۔ چلو والی پیر سئیں بھرا بݨ ڳئے۔ او سئیں، او حساب نال جیڑھا بادشاہ نا خوش تھی ڳیا۔ بسم اللہ۔ بادشاہ ہوݨی آ ڳئے ٹر تے جلال کنے۔ ٹھیک۔ خوشی دے وچ۔ انہاں کہا، اے جلا، نام تمہارا دھام ہمارا، شادی بگا۔ ٹھیک ہے۔ ایندا مقصد، واہ واہ۔ خرچہ میݙا، ٹھیک ہے۔ شادی توں کر، ناں تیݙا بھئی جلال دی شادی ہے۔ ٹھیک ہے۔ جتنا خرچہ، اٹھ ݙینہہ کھڑے ہن یا کھڑے ہن 15 جیہاڑے، ٹھیک۔ بھئی لنگر چلا۔ ٹھیک ہے۔ بادشاہ سلامت دا لنگر چلݨ پئے ڳئے، جلال دی شادی دے کارڈ آوݨ پئے ڳئے، بھئی جلال دی شادی دے کارڈ ملݨ پئے ڳئے۔ لنگر اٹھ ݙینہہ یا 15 ݙینہہ، غریب غربا آندا پئے، کھاندے پن، چنڳے ہن، ماڑے ہن، آندے پن، کھاندے پن، جلال دا کم چلیا کھڑے۔ ٹھیک ہے۔ او جیڑھے تریکاں تھیاں پوراں، ماسی ڳاݨی نے نریل ݙتا نائی کوں۔ بھئی اے نریل ڳنڈھے، 11 دی ڳنڈھے وندے ݙے آ۔ ٹھیک۔ اے جے سونے دے پتری والا ہے، اے ݙیوݨا ہے تیں جلال کوں۔ جیڑھا اے چاندی دی پتری والا، اے ݙیوݨا ہے تیں بادشاہ کوں۔ بادشاہ کوں۔ نائی آکھیا ٹھیک ہے، نائی دی قوم تھݙے شیطان ہے۔ ٹھیک ہے۔ نائی ٻیٹھا تے کائنی کوئی۔ کوئی۔ اچھا، اوں آکھیا، اے تھݙے قوم شیطان ہے نائی دی، ہوشیار چلاک ہے۔ شیطان بھئی کیڑھی؟ شیطان تاں او جیڑھا ٻیٹھا ہوندے، ہوشیار چلاک ہے۔ نائی رستے چ خیال سوچا بھئی میکوں چاندی میں ݙیواں ایں جلال کوں، اے تے مقصد رعیت ہے نا، اے میکوں 1000، 500 ݙیسی۔ سونا ݙیواں میں بادشاہ کوں، میکوں سونا جیلے ملسی بادشاہ کوں، بادشاہ بڑا خوش تھیوسی۔ او خوشی دے انداز وچ میکوں نا، او کوئی مہر ݙیسی سونے دی، یا کوئی زمین، یا جاگیر، کوئی رقبہ، کوئی شئی، کوئی بنگلہ، بادشاہ جو ہے۔ ہاں، ہاں۔ او نائی ونڄیا تبدیل کر دے، اپݨے دل وچ تمنا کر تے بھئی اے نریل بدلݨا میں نہ دے۔ صحیح۔ میں تاں مݙی ماراں۔ ہاں، ڳنڈھی بدلے نا۔ اڄ کل ایں دور وچ ہر بندہ مݙی تے کھڑے۔ ٹھیک ہے۔ جیویں۔ اوں نائی صلاح بدلائی، بے ایمانی کر، جیڑھا ہا نریل جلال دا تے بوبن شہزادی دا، او نریل اوں ݙے ݙتا ویندے بادشاہ کوں۔ ٹھیک ہے۔ جیڑھا ہا نریل چاندی دا، چھوٹی صوبن دا تے جلال دا، او ویندے تے جلال کوں۔ ٹھیک ہے۔ اوں سونے دا نریل پکڑایا تے بادشاہ ٻیٹھا، اونے بادشاہ دی موج وچ۔ اوں کہا، اوئے مٹھو تے شریف تے جیوݨ تے اسلم تے فلانے کھڑے ہوئے؟ اوں کہا، پیر سئیں کوں آکھو، ہک پڑوپی اٹے دی انعام دی بھر روئے کوں۔ ٹھیک ہے۔ واہ انعام۔ نہیں ہے بھیݨیا، کتا ہی کھادم، ککھ ہی نہ بھریجی، حرام ہی کھا ٻیٹھاں۔ جوڑ وی جلال دا، نریل وی جلال دا۔ میں تے مہم لالچ کیتے۔ اے اٹا وی گنا پئے۔ اے تے کوئی چتو بادشاہ ہے۔ ہݨ نانگ گھناں تاں مرداں۔ جے گھناں تاں مرداں۔ جیویں۔ اوں سئیں اڳوں ایویں چولا کیتا۔ پیر سئیں وندے پروبھی برات دی اٹے دی۔ 2.5 کلو اٹا ہوندا۔ گھدی ڳیا بازار چھنڈک تے۔ اوں کہیا، اے تاں حال ہے نا بادشاہ دی۔ او تاں رعیت ہے، کہتا کیا کرسے میرے نال؟ انعام میکوں نہیں ملدا۔ سوچی ویندے جلال گھر ٻیٹھے تے او پڄ ڳئے نائی ونڄ تے نریل رکھیس کمبے سہی۔ تے میں سوچ کے کر آیا، نائی ایویں کمبے ونڄ تے نریل رکھیس۔ جیویں اڄ میں آکھیا ملک اساں مرغی کھوا، جیویں اے کمبدا ٻیٹھا دل شو، او ایویں کمبیا ہس۔ اوں ونڄ نریل رکھے تے بادشاہ سلامت جیڑھا ہے نا جلال، او کھلا۔ اوں ہتھ ماریا، اوں سونے دی مہر کڈھ ݙتی۔ ٹھیک۔ کیکوں؟ جلال کوں۔ ٹھیک۔ ہتھ اوں نریل پکڑا جلے اوں جلال نے ہتھ ماریا، کھیسے چوں سونے دی مہر کڈھ ݙتی نائی کوں۔ ٹھیک ہے۔ بھئی اے گھن نائی صاحبا تیݙا انعام ہے۔ ٹھیک ہے۔ جیویں۔ ایݙوں ہتھ ماریا تے ایں کھیسے چوں سونے دی مہر کڈھ ݙتی، اے گھن نائی صاحبا تیݙا انعام ہے۔ نائی متفکر تھی ڳیا، بھئی جوڑ وی ایندا ہا، نریل وی ایندا ہا۔ بے ایمانی ہیندے نال کیتی۔ بے ایمانی ہیندے نال کیتی، انعام میکوں ایں ݙتے۔ ہاں۔ میکوں پتہ ہا جے بادشاہی وسدی رعیت دے سر تے، تے میں مکلا نہ ملدا نا۔ ٹھیک ہے۔ صحیح ہے۔ نائی، جیڑھی ڳالھ تھی ڳئی، تھی ڳئی، کیا او نائی واپس ٹر پیا۔ ڳنڈھ نیڑے آ ڳئی، 11ویں آئے۔ 11ویں ݙیہاڑ بادشاہ جلال، ہاں بھئی، ڄلوں۔ جلال بندہ سیاݨا، ہݨ ڳنڈھ آ ڳئی بادشاہ کنے۔ معشوق میݙی ہئی، منگ میݙی ہئی۔ پہنچ ڳئی بادشاہ کنے۔ ہݨ میں آکھنا بادشاہ کوں بھئی نائی بھل ڳئے، نریل میکوں ݙے، تاں بادشاہ سلامت آکھسے، اے جلال بے ایمانی پیا کریندے۔ ٹھیک ہے۔ اڳے لوک فرمانبردار ہوندے ہن۔ صحیح ہے۔ پائیدار ڳالھ کریندے ہن۔ صحیح ہے۔ ہݨ کوئی انداز بدلاواں۔ انہاں کہا سئیں ٹھیک ہے، ویندے آپاں ݙوہیں۔ لیکن بادشاہ سلامت اپݨی بادشاہی کون کرسے؟ ٹھیک ہے۔ میرا پتر کائنی۔ تیں پتر بݨایا میکوں۔ صحیح۔ پچھوں کوئی رولا نہ۔ توں ونڄ اپݨی شادی کیتی آ۔ میݙا لاواں ݙتی آ تیر نال۔ او ہک ذہن دڑاوی دا آنسو ہے، کیڑے ادھی کیڑی کھڑا ہوسے۔ اوں آکھیا، جلال کوں آکھیا، بادشاہ سلامت، اوں آکھیا، میں نہیں وینا، میکوں دل دی اشار کتھاں ہے؟ صحیح۔ اڳوں کیندا گھر ہے؟ صحیح۔ کتھاں محل ہے؟ کتھاں ونڄݨا ہے؟ میں بادشاہی کرنا۔ توں ونڄ۔ توں ونڄ، آپ دی شادی کیتی آ، میݙا لاواں ݙتی آ تیر نال، اتھاں آ تے میں کہیں ونڄساں۔ ٹھیک ہے۔ اوں کہا، بہت اچھا۔ ٹھیک ہے۔ جناب عالی پیر سائیں جلال صاحب ہوݨی تیاری کیتی ہے۔ جلال دا قافلہ ہک پاسے، بادشاہ دا قافلہ ہک پاسے، ویندیاں وڳدیاں، ویندیاں وڳدیاں، دل دے شہر پہنچ ڳئے۔ ٹھیک ہے۔ اتھاں ونڄ تے دعوت مقصد ڳوٹھ، سمجھدی؟ دعوتاں لوک ݙیوݨ پئے ڳئے، بھئی اے پرے جان جو آئی ہے، ملک اسلم پارو دا کٹھا، جیوݨ دا کٹھا، ملک مٹھو دا کٹھا، بھئی اے پرے ݙیس کوں جان نہیں، میکوں دعوت ݙو، روٹی پاݨی اچھا کھاؤ ایندا۔ جیویں۔ اڄ میکوں کھوائے۔ ایں حساب نال۔ واہ واہ۔ جناب عالی، او جلال اتھاں ڳئے، اتھاں ونڄ تے جا، او تاں مرضی دا مالک ہے نا۔ او تاں آپ پرنیجے تاں مرضی نال بادشاہ، اوں کہا، اے تاں بعد دا مسئلہ ہے نا۔ عاشق معشوق لوک ہن۔ اڳے تاں ہن عاشق معشوق۔ تے ہوں ویلے بوبن شہزادی پتہ لڳا، پتہ نائی بے ایمانی کر ڳیا تے بوبن شہزادی آکھیا، میکوں اڄ پرنیجݨ پیا آندا، اڄ انہاں کیا ہوسن، ہوسن، کیا ڳالھیں ہوسن، کے چہرے چ ہوسے۔ بوبن شہزادی ست مال چڑھی کھڑی، نگاہ اݙائیں ہے۔ او جن دو، واہ، جلا کر لے میں ݙیکھاں۔ جن ایویں نال آ کراس تھئی ہے، میراثی ڳاندے ویندن۔ تے بوبن چوبر تے ٻیٹھی ہے، میراثاں، میں ڳالھ تے کھڑی بھلی ساری، چلو ہݨ جیویں اندر جیویں۔ او تے میراثی کر طیش تے بوبن دا منہ کر تے جواب ݙیوے، کیویں ݙیوے؟ ݙیوے تاں۔ ہاں، بوبن ٻیٹھی ست مال ماتھیڑے تاں جانین بھلا۔ او انگݨ آیا بدل ڳیا جو لکھیا لیکھ اللہ۔ اڄ راݨا لیندو رات میاݨے اللہ او اللہ، سو ڈھل لیندوڑے رہی ونڄ رات۔ واہ واہ۔ میراثی نے جواب کیتا، بوبنا ٻیٹھی ست مال تے، تاں جا بھلڑے نین بھلا۔ انگݨ آیا رشتہ بدل ڳیا، پر لکھیا ہی لیکھ اللہ۔ ٹھیک ہے۔ اوں کہا، بوبن شہزادی، اگر ڳالھ ہے جو توں تو خوشحال ٻیٹھی، میں گھوٹ کوں ݙیکھساں، تے تیں کنوں ڳیا، رشتہ بدل ڳیا۔ جیڑھی بوبنا کیڑھی انڈھنگ ہئی۔ اس جناب پیو دھی آپ وی دنا ہئی، اوں سوچا، بھئی رشتہ ایویں کیویں بدلدے؟ اے تے مکلا نائی مال آئے ول۔ ہاں۔ اوں نگاہ ماری تے نائی، بھویں اس نگاہ نائی والے پاسے، نائی تاں اڳوں فلاشاں تے کھٹاں تے بسترے تے کاروبار لڳا ودا۔ تے میں انعام ملے، گھر دا مالک تھیا کھڑا۔ ہاں۔ او کر طیش تے نائی کوں جواب کرے، تاں بوبن شہزادی کیویں کرے؟ کرے تاں۔ بوبن توں ٻیٹھی ست مال متھڑے منگے تلک سندور۔ وو تیں توں پچھ گھنساں ڑے نائیڑا سجھ ابھردے ای سود۔ واہ واہ۔ اڄ راݨا لیندو رات مہیاݨے اللہ وو اللہ، سوڈھا لیندو ڑے رہی ونڄ رات۔ واہ واہ۔ بوبن آکھیا نائیا، بوبن ٻیٹھی ست مال تے، تے منگے تلک سندور۔ سجھ ابھردے نائیا میں پچھ گھنساں، تیں کیتی کیا تھی چودا؟ صحیح ہے۔ تیں دغا کیوں کیتا؟ نائی دے کناں آواز پئی۔ ڳالھ، دغا تاں میں کریاں۔ ہاں۔ نائی ایویں سر منہ گھن ڳیا، بھاویں لاݨا تے بھاویں پھوگا، ایویں پݙدا پݙدا۔ ݙیکھݨ لڳ ڳیا بھئی کیا بݨ ڳئی میݙے نال۔ نائی منہ کر ڳیا، پیو ماء چھوڑ ڳیا، جائیداد چھوڑ ڳیا، نائی بھڄ ڳیا، دھروکڑی مار ڳیا۔ جی میݙا بھرا بݨا ٻیٹھا ہے۔ جی۔ نائی جان چھڑا ڳیا، منہ کر ڳیا، چپ کر تے ٻہہ ڳئی، جن آ ڳئی۔ کوئی آکھے بوبنا، توں ایندی منگ آویں، تیݙو نریل آ ڳئے، اے کیا بݨ ڳئے؟ او تیݙا جیڑھا گھوٹ ہے، بادشاہ گونگا ہے، بہرا ہے، سر اچ سنگ ہن، سارے سبب ہن، او جیڑھا آپ نہیں آیا تے او تیر پٹھس۔ بوبنا دی چپ۔ اڳوں چھوٹی بھیݨ جی بوبنا لنگھی، چھوٹی سوبنا لنگھی ہے نا، بھیݨ کوں ݙیکھ تے پٹ پلوت کرے، کیویں کرے؟ کرے تاں۔ ہاں، جئیں ہتھ یاری توں سوبنا ڑے تم کیسا ظلم کریا۔ وو انگݨ آیا بدل ڳیا جو لکھیا مرا جلا کھولیا۔ واہ، اڄ واہ۔ راݨا لیندو رات مہیاݨے اللہ وو اللہ، سوڈھا لیندو ڑے رہی ونڄ رات۔ واہ واہ۔ انہاں کہا جو سوبنا رے سوبنا، تم کیسا ظلم کریا، جلا انگݨ آیا تم کھولیا، تم کیسا ظلم کریا۔ واہ واہ۔ او ہݨ بھیݨ چھوٹی کیا جواب ݙے، چپ کر تے ٻہہ ڳئی۔ قاضی صاحب ہݨ آ ڳئے، نکاح پوݨ پئے ڳئن۔ نبی بخش، اکھ پٹ ٻہہ۔ جیویں۔ جھیرا نہ کھا، میکوں بند ٻولے، میکوں جھیرا نہ کھوا کے نا۔ جیویں۔ اکھ پٹ ٻہہ، جوان بݨ ٻہہ۔ او جیڑھی بوبن شہزادی بھیݨ کوں آکھ تے چپ کر ٻہہ ڳئی، قاضی آ ڳیا، نکاح پوݨ پوندے پئے۔ ہݨ نکاح بوبنا نکاح، چھوٹی سوبنا نکاح پئے ڳیا جلال نال۔ جیڑھی اے بوبن شہزادی انہاں نکاح پوݨا پئے تیر نال، تیر آئی بادشاہ دا۔ ٹھیک ہے۔ اتھ ول پیراں کوں پٹ پلوت کریندی بوبن شہزادی۔ کرے تاں۔ بوبن ٻیٹھی گوگڑی اڑے منگے تلک سندور۔ ہم گھر لیلے پھیرا کرما سڑی تو پیراں پٹی۔ ٹھیک ہے۔ اڄ راݨا لیندو رات مہیاݨے اللہ وو اللہ، سوڈھا لیندو ڑے رہی ونڄ رات۔ واہ۔ او توں کہا بوبنا ٻیٹھی ست مال تے چواں چادر چٹی، ہم کر لیلے پھیرا کرما سڑی تے پیراں ہی پٹی۔ واہ واہ۔ اللہ ذات ہے نا والے پیر شیر کجھ نہیں کر سڳدے۔ ہاں۔ او پیر فقیر سوہرے نہ سݨی جی نا، اوں لاواں گھن ڳیا تیر نال، اوکوں لاواں مل ڳیا جلال نال۔ ہݨ جلال کوں ٻلاون، جلال نہ ٻولے۔ بوبنا کوں ٻلاون، بوبنا نہ ٻولے۔ ٹھیک ہے۔ انہاں کوں سوچ وہاں ٻئے ٻئے ہوون۔ بندے آکھیا بھئی کم خراب ہے، رات ڈھل ڳئی ہے، اے ہک مر ٻلیندے نہیں، پریشان ہن۔ پیر سئیں مدد شاہ اوں پچھیا بھئی نہ جلال ٻلیندے، نہ بوبن شہزادی ٻلیندی، ایندا کیا بݨسے؟ ٻڈھڑی ہک مئی ٻیٹھی ہے، اسلم میرے بھرا سینگی، او صلاح پئی ݙیوے۔ اوں کہا ݙے، اوں کہا پیر سئیں، تیکوں میں حال ݙیواں۔ اوں کہا ݙس۔ ہݨ پیر کوں جواب بھی کرے اسلم ٻڈھڑی۔ اوں کہا اٹھو تاں اٹھو ڑی سہیلی اڑے، تسی مت گھمو رات۔ واہ واہ۔ اوڑے دھن بوبنا آیا جلا ٻولسے، کرسے اپݨے من جی بات۔ اڄ راݨا لیندو رات مہیاݨے اللہ وو اللہ، سوڈھا لیندو ڑے رہی ونڄ رات۔ واہ واہ۔ اوں ٻڈھڑی آکھیا پیر سئیں دی مرض تیکوں میں ݙساں۔ اٹھو اٹھو سہیلیاں، تساں مت گھماؤ رات۔ دھن بوبنا اگر جلا آیا ٻولسے، پر کرسے من جی بات۔ بات۔ ایندا مقصد ترجمہ پیر سئیں اے جو بھئی نکے موٹیاں چھوہریں چھوہر بندے عوام کھنڈ ونڄو۔ ٹھیک ہے۔ انہاں دغا کر ڳئے نئی۔ او متفکر ہے، اے متفکر ہے، اے آپے ݙیکھیں اے جٹ تھی ویسن۔ تاں ٻولیسن۔ عوام اٹھی ڳئی، بھڳا ٹائم بھڳا، رات دے 12، 1 ٹائم اوں کر ڳئے۔ او جیڑھے بندے کھسکے، بھوپاں شجاع دی جوانی زور ہے، جلال جوانی زور آ۔ آندی ڳئی اوندی بھیݨ، نکاح جو سوبن نال آ نا، سوبن دی ٻانہہ جھل تے چھک تے مارا کھڑے کوں پراں، آ جلال نال سم پئی۔ گپ شپ لڳی پئی، چوپڑ بازی کھیݙݨ پئے ڳن۔ اوں کہا کیا تھی ڳیا، کیا؟ اوں کہا سئیں میں کیا کراں؟ جے نئی تے پٹھیا، مکلا نہیں ملے۔ ہݨ کیا بݨسے؟ ہݨ اللہ خیر کرسے۔ اتھوں نکاح گھن توں تیر نال، اڳوں ول بادشاہ توں نکاح پوا ݙیساں، اپݨا وطن میݙا، میں اتھائیں، توں اتھائیں، کوئی حل سوچیسوں۔ کوئی سلنگ ملنگ، کوئی لم پرلنگ، کوئی بندہ حل کر ݙے نا۔ جیویں چلو رات نبھدی سویرے، اوں رات آپدا ہندا کھندا کیتا۔ جو سڑدیاں ٻوٹیاں کھادیاں اوں۔ جیویں۔ اوں بھوپاں شہزادے آکھیا بھئی، سویرے توں اوندے پلنگ آ ونڄیں، آپ ٹرسوں ڄلنا، میری ماء دا پیغام ہے، جیلے ونڄیں نا، میری ماء کوں مل تے ونڄیں۔ او کیا آہدے؟ اوندا مقصد ہے، میں سس ہاں، سارے پاسے نا، اصلی سس او تے بھاویں اوندی بھیݨ جیڑھا اساں آکھدے ساݙے کھولا۔ بھئی ݙہی لا، ݙہی لا جو ٹرݨا پوندا، سس تعریف کریندی حساب دی۔ اوں کہا میری ماء آکھے میں کلیاں ملساں، اوں کہا ملساں۔ جلال دی شادی تھی ڳئی چھوٹی بھوپاں شہزادی نال۔ بھوپاں شادی تھی ڳئی تیر نال۔ جنگ روانی تھی ڳئی۔ جلال دی سس اڳوں ول آئی ہے، اوں لگام جھلی ہے گھوڑے دی۔ لگام جھل تے جلال دی سس بھوپاں شہزادی دی ماء تعریف کرے تے ویندی کیویں کرے؟ کرے تاں۔ ہا سونے تاڑی پوکھیوں نادری آلے جھݨی منجھ لکاݨ۔ او اڄ تو ڳاݨو تورݨ آویے، جو جلو خوب جوان۔ اڄ راݨا لیندو رات میاݨے الا وو الا، سوڈھا لیندوڑے رہی ونڄن رات۔ واہ واہ۔ سس تعریف کیتی ہے ڄمائی دی، جلے چڑھانے راکھیو جو سونے پیٹھ پلاݨ۔ اڄ تو ڳاݨو تورݨ آویے جو جلو خوب جوان۔ ہݨ ایں ڳالھ دا مقصد آ، دل تاں ایویں کدے میں ترجمہ تئیں کنے، نبو کنے تے ایں کنے پیر سئیں پچھاں بھئی کیا ترجمہ ہے؟ کئی شے کائنی؟ تڑی تڑی۔ جیویں۔ ول اوں دا مقصد کنے سر کھپاوݨ لئی۔ اے اوں ترجمہ پیر سئیں ڳالھ دا اے ہے۔ سس نے آ تے لگام، اڳے دور آ بگھیاں دا تے گھوڑیاں دا۔ اوں لگام پکڑی، اوں سس تعریف کیتی بھئی میرا ڄمائی شکل سوہݨا، سونا بے بہا، لگام جیڑھی ہے سونے دی ہے۔ پلاݨ سے پیٹھ کوں ہنے کوں، بھئی اے وی سونے دا ہے۔ ڄمائی میݙا وی سوہݨا ہے۔ وݙا گھر میݙا بادشاہ دا، اڳوں بادشاہی ہے۔ رنگ لڳ ڳئے۔ میری دھی جیݙی کوں رنگ لڳ ڳئے۔ آپ آکھنے بھئی اب خواجہ صاحب آکھنا میرے چارے پلو ہن چکڑ بھرے میں کیڑھی ململ دھوواں۔ اڳوں رنگ لڳ ڳئی میرے، او خوشحال تھی ڳئی۔ تھوڑا وقفہ پئے ڳیا۔ جیویں۔ او جن کوں برات کوں وقفہ پئے ڳیا۔ رن دی ذات بڑی چست ہے۔ اللہ نہ کرے سدھا پیا ون، نہ تاں بندے جوان کوں مرغی نہیں ݙیندا۔ ککڑ دیسی، کاں ݙیسن۔ جے آپدی دا ونڄن تاں۔ اوں تے ول گھٹے کھا گھندے سے۔ جیویں۔ وقفہ وا پئے ڳیا، جلال دی جن پچھوں ہے، بھوپاں شہزادی دی جن اڳوں ہے۔ تو کیا وہم پئے ڳیا، میں آپدی ڳل پیا کردا۔ اچھا، او جیلے جن وقفہ کر ڳئی، بھوپاں نے آکھیا وقفہ اوویں کر ڳئی۔ ایکوں میں ݙیکھاں، اے رات سکھی نہ پئی اس۔ صحیح۔ اللہ اکبر۔ جیویں۔ اچھا، اللہ چاہندے روح خیر کرسے میاں۔ اچھا جناب، وقفہ پئے ڳیا، اوں بھوپاں نے آکھیا، اے رات ہے نا عاشق معشوقی دے حال اچ۔ ایکوں میں اڄ چولاں، اڳوں علاقہ ایندا ہے، کیا کریندے؟ پچھوں وینا اوں ہکل ݙتی ہے۔ اوں کہا، جلاڑے جلا، ݙاڑھی تنہنجی جھیڑاوی، او مچھاں جاتوں کئی کئی وال۔ واہ، او تئیں جیڑھا جلا چرا پنچھیڑا، منجا گاگل جنگلیاں پھرن لکھ چار۔ واہ، واہ۔ اڄ راݨا لیندو رات میاݨے الا او الا، سوڈھا لیندوڑے تئی ون رات۔ اوں آکھیا ݙاڑھی تاں جی جھیݙویں تے مچھاں جا کئی کئی وال۔ تیں جیڑھا چرا پنچھیڑا، منجے بابل جے ڳلاں پھرن لکھ چار۔ اوں کہا جلا، اے تیں جے میرے پیو دے 10 10 12 12 نوکر ہوندے ہن۔ ہاں۔ توں کیا جوانی او جھانٹو، مطلب خوش تھیا نہیں۔ اوں تے چولا پھولا بھئی کیا کریندا؟ جلال بندہ کڑیلا۔ اسلم بوہڑ کر، پچھوں بھڄا تے گھوڑی آ پنا، کر طیش تے جواب کرے، کیویں کرے؟ کرے تاں۔ ہاں، بھوبنا دو ٻیٹی بھلڑے بھلا ݙیوے پئی وٹ۔ گھت لوں گا تمہارے گاڑے میں ہتھ، پر مار رکھوں گا مت۔ واہ واہ۔ اڄ راݨا لیندو رات میاݨے اللہ او اللہ، سوڈھا لیندوڑے رہی ونڄ رات۔ واہ واہ۔ جلے پچھاں پھیر جواب کیتا ہو ڳیا، بھوبنا ٻیٹھی ست مال متے تے ݙیوے پئی اے وٹ۔ گھت لوں گا تمہارے گاڑے میں ہتھ، پر مار رکھوں گا مت۔ اڳوں علاقہ میݙا، بادشاہی میݙی، میں خاوند تیݙا، تیݙی جرأت کیا ہے؟ میں جو کٹساں جی چوت تیݙی کٹساں میں۔ جلا میں ہاں، علاقہ میݙا ہے۔ بھوبن شودے کن کھس ڳئے، بھئی جوان تاں کڑویج ڳیا۔ ٻاہروں عوام کیا آکھسے؟ بے عزتی دا سوال ہے۔ گھوڑا بھڄا تے پاسے لڳی، کر طیش تے جوان کوں مناوے تے کیویں مناوے؟ مناوے تاں۔ ہے جلاڑے جلان ݙاڑھی تاں جی رنگ رنگیلڑی رے، مچھ تاں موٹی ٻبھریا ریل۔ واہ واہ۔ او صدق ونڄاں میں جلالݨ تئیں تے جو خاک قلندر کھیل۔ اڄ راݨا لیندو رات میاݨے اللہ او اللہ، سوڈھا لیندو رہی ونڄ رات۔ واہ واہ۔ اوندا جلا ݙاڑھی تاں جی رنگ رنگیلی، مچھ تاں جی موٹی، پر ٻبھریا ریل۔ ٻبھریا ہݨ توڑا لانجݨ ہے۔ ٻبھریا آکھے بھئی گندرالی مچھ تیݙی۔ ہاں۔ توں شیر ہیں۔ تیں تے خاک قلندر کھیل، بھئی تیں جیہا رن کڈھیا ہی نہیں۔ توں خوبصورت ہیں، سوہݨا جوان جلال۔ شکریہ، شکریہ جناب دا، پاسے ونڄ لڳی۔ جلے آکھے بھئی رن تاں میکوں منا گھدا ہے، مذاق ہے شاید کیا پتہ۔ ہݨ اے محسوس کریسے، ایکوں میں مناواں۔ ٹھیک ہے۔ واہ واہ۔ پیر صاحب جلال پاسا لا تے گھوڑا آپدی معشوق کوں مناوے تے کیویں مناوے؟ مناوے تاں۔ ہائے سرکاری چھینڈ جا گھگھراڑے پاندی توں تاں موجݨیاں۔ وہ گھول گھتا محبوب نا تیں تے جو ݙوں چار بلوچݨیاں۔ واہ واہ۔ اڄ راݨا لیندو رات میاݨے اللہ او اللہ، سوڈھا لیندوڑے رہی ونڄ رات۔ واہ واہ۔ جلے آکھیا، سرکاری چھینڈ تے گھگھرا تے پاندی اچھی موجڑیاں، گھول گھتاں میں تیں تے ݙو چار بلوچڑیاں۔ ایندا مقصد ترجمہ پیر سئیں اے ہے، اوں آکھیا میں سرکاری چھینڈ مہانگی ملدی سی کیا پتہ، یا اچھا کپڑا ہوسے کوئی، اڳے بھئی او میں کپڑا گھناواں، اوندا سواواں گھگھرا۔ گھگھرا مثلا چولی پانچا بھئی اے سواواں۔ ول میں توں میݙا چار پنج بلوچݨاں ہوون نا، انہاں توں میں گھول تے تینوں بھکا مراں، توں انہاں دا خوبصورت ہیں۔ ٹھیک ہے۔ صلح تھی ڳئی۔ اسلم یار حاجی وݙے برے ہوندے نی۔ برے۔ اسلم رلے پیا آندا ہوگا دی بھیݨ یا دی ذال بڑی سوہݨی ہے، دی پرنی جلا ڳیا، گھن بادشاہ ڳیا۔ میں وٹا تاں ماراں۔ ٹھیک ہے۔ اسلم کر طیش تے دلوں کیا نیتی ہے، بھئی میں ونڄاں تے ونڄ چتاواں بادشاہ کوں، بھئی ذال تیݙی اے کھادی جلال ویندا ہے۔ توں کیا مارا بادشاہ نہیں۔ جوان تکڑا پیراں چلاک دا ہی، اور جلا اوٹھا بھاویں کھوتا چڑھا درگاڑ تے جوان سی ڳیا بادشاہ کنے۔ بادشاہ اسلم کچہری ٻیٹھے، اسلم کچہری پہنچ ڳئے۔ اسلم دی ڳالھ دا مقصد ہے بھئی اے ڳالھ میں کریساں، حال وال ݙیساں، او میکوں بادشاہ سلامت انعام ݙیسے۔ حق تے نہیں بݨدا۔ اسلم ونڄ کر طیش تے جواب کرے تاں اونکوں سئیں بادشاہ کیویں کرے؟ کرے تاں۔ ہائے بادشاہ جا کچہری آڑے، او اڄ کل ڈبڈی توں کئی اے، پھل پھل توں جلے توڑ لیا، اڄ کل پھالی خالی بیل رہی ہے۔ واہ واہ۔ اڄ راݨا لیندو رات میاݨے اللہ او اللہ، سوڈھا لیندوڑے رہی ونڄ رات۔ واہ واہ۔ بادشاہ، تمہاریاں کچہریاں توں ڈبڈی کئی ہے، پھل پھل جلے توڑ لیا، خالی بیل رہی ہے۔ ایندا مقصد ترجمہ پیر سئیں، اپݨا متیرے دے ول بجدے نا، متیرا پٹ کنوں بندے کھا کے چھڑی ول رہ ویندی ہے۔ اوں ونڄ تے کاشف نے سمجھایا بھئی، تیں سواݨی ڳئی۔ کئی شے کائنی۔ تیݙے کوئی شے کہیں جلا کھادی آندے۔ او تاں ہا سندھی ٹیلر۔ اوں کہا بھئی اے شے آہدے جنج آ ڳئی۔ او تھٻوں کہا، ہاں، بہت اچھا، مہربانی، جنج آ ڳئی۔ انہاں کہا، ہاں، جنج آ ڳئی۔ او اوندی ڳالھ سمجھو نہ، تھٻا ہراں پار سامݨے تھی کھڑا۔ انہاں کہا، گڈ مارننگ، گڈ مارننگ۔ او ایں کا خوش رہ ڳیا بھئی، اس دا جنج آ ڳئی۔ واہ واہ۔ جیڑھا بادشاہ سی، او ہار پا تے پڄ ڳیا، پر جنج دا مسئلہ جاݨدے جو تیل جنج کپڑا، بادشاہ نال لاواں مل ڳیا، بادشاہ آپدے گھر گھن ڳیا۔ جلال کوں چھوٹی مل ڳئی، آپدے گھر گھن ڳیا۔ جیڑھا بندہ میں اتھاں آواں نا، میرے کوں دیسی مرغی ملے، میں روز تے سݨاواں قصے۔ اڳوں تے ٻیٹھا اسلم، جی میں توں پڑھ نہیں ٻیٹھے، میں کیا کراں؟ او جناب اس جلے آیا تاں بادشاہ گھر ڳیا تے اوں تاں پچھݨا کیا ذال کنے، بھئی آ نکاح پوں رات بھئی جیڑھی تھیساں میں۔ بادشاہ بڑے ٻالے ہوندے نی۔ جی میں۔ بوبے نے کہا، ہٹ، خبردار۔ انہاں کہا، خیر ہے؟ انہاں کہا، میں جݙاں ڄمی ہم، مولا پاک کول عبادت منگیم، بھئی میں تیرے 12 سال عبادت کرساں۔ میݙے 10 سال تھی ڳن یا 5 سال تھی ڳن، باقی 5 سال میری عبادت کھٹدی ہے، میں 5 سال نکاح اپݨا تھی ڳیا، ہم بستر نہ کن تھیوݨ ݙیواں۔ انہاں کہا توں کوٹھا بݨا، شیشہ مال مکان بݨا، میں اوں وچ ٻہساں، توں میرے ٻاہروں ٻاہویں، اپݨی گپ شپ لڳسے بھی۔ نیڑے، انہاں کہا نیڑے ٻاہواں نہ اڑے، ٻیا ہتھ تے ٻئی ہیں۔ ہاں۔ بادشاہ سلامت کوئی دیر لڳی، اوں شیشہ مکان بݨ ڳیا۔ بوبو شدے ونڄ تے اوں شیشہ مکان بند کر ݙتا۔ بادشاہ سلامت اپݨے گھر پئے ڳئے۔ اوں بوبنا ہوں لے آکھیا، میں شام سویر میں پھلاں نال تلساں۔ ٹھیک ہے۔ میرے کوں حکمدار، فرماندار ٻانھی ملی ونڄے۔ ٹھیک ہے۔ بادشاہ بھنا، اوں کہا پیر سئیں کوں ٻانھی، اوں کہا سائیں ٻیٹھن۔ جوان بھنے ٻانھی گھنے، بھئی اے ٻانھی ہے، ایں مئی کوں تیں پھل پڑ تے شام سویر ایں کوں بوبنا کوں تولݨا ہے۔ تولݨا ہے۔ واہ واہ۔ ٻانھی تنخواہ ݙیݨی، او ٹھیک ہے۔ اے جیڑھا منجھی نا، منجھی نا بھیݨی ہن۔ ٻانھی او سمجھ ڳئی بھئی اے تاں گناہ دی پنڈ ہے۔ اتنے کتنے پھل پڑساں جے انسان تلسے۔ اے پا پنج پا دا نہیں نا۔ اے تاں مرݨ والی ڳالھ ہی ہے۔ ہاں۔ لیکن تنخواہ لڳ ڳئی، ٻانھی آ ڳئی، پچھاں ول ڳئی، سویر نماز والا تھیا، ہݨ ٻانھی ڳئی ٻیٹھی باغ وچ، روندی ٻیٹھی تے پھل پڑدی ٻیٹھی ہے۔ بھئی اتنے کتنے باغ وچ پھل تھیا ہے، جیڑھے پھل پڑ تے میں مئی کوں تولاں۔ ٹھیک ہے۔ او اتھ پریشان ہے، جلال نے رات اتھ کڈھی، آپدی سواݨی کنوں۔ او تاں ہئی بالغ، اݨ بالغ ہئی، رات تلے اتے تھی کم گزار کے آپدا ہوں۔ جی۔ رات کڈھ گھدی، فجری کوں پچھاں آیا، او رات کیویں نکلے؟ اوں کوں ملساں، او ودا کوی گھندا بادشاہ جلال۔ کاؤ گھنے تے باغ وچ رواڑ آندا ہے۔ ونڄے تے کیا ونڄے، باغ دی ٻڈھڑی روندی ٻیٹھی۔ گڑی ماسی ٻڈھڑی آ، کیوں روندی؟ ݙٹھا کو جلال ہے، اوں کہا جی ہاں، کھلا مری بادشاہ تے مری توں۔ مری توں۔ اے جی رن گھنا، اے کوں میں پھلاں نال کیویں تولاں؟ کو 5 کلو یا 10 کلو ہے، سارے باغ دے پھل پٹݨا نہیں تلدی۔ اوں کہا ماسی، اے تیری پھلاں کنے میں جان چھڑوا ݙیواں۔ ہاں۔ کوئی حقدار میں؟ اوں کہا بھݨیجا جو حکم کرسی۔ پھل پٹا، جلال بندہ سگھڑ ہا، گنی ہا، گنی مطلب گݨے والا ہا۔ گݨے والا کوں چھوڑ، ہنری بندہ ہر کم کریندا۔ خوبیاں والا۔ اوں خوبیاں والا، اوں آپدے ہتھ دا بݨایا گجرا۔ تیں تاں پایا ہوسی، سارے بی بی کوں جا اوراں بݨائی، اے ہوندے نا گجرے مجرے میں۔ اوں گجرا آپ جلال نے آپ گنجا، آپ گن تے اوں ڈبی چ پیک کر ݙتا۔ اوں کہا توں ویسیں جے بادشاہ ٻیٹھا ہوسے، توں آکھسیں میکوں پھلاں تول۔ توں اوندے سامݨے نہ ڳالھ کریں۔ جے بادشاہ اٹھی ونڄے، او آکھسے پھل پٹیں میکوں پھلاں تول، توں آکھیں اے ڈبی ہے۔ ڈبی پکڑا ݙیویں۔ او جیڑھے کھولسے، تیکوں انعام ہی ݙیسے، روٹی کھواسے، چاہ ہی پلاسے۔ ماسی ہک ڳالھ تھوڑی لڳ ڳئی۔ دل کمبے وی متاں انہاں مار کھاواں۔ اوں تے آکھیا پھلاں تولیں۔ او پھلے ملے پٹ توں ڈبی کھیسے پا گھدی۔ جلال ہتھ میرا اوں سونے دی مہر کڈھ ݙتی۔ مکاراں کوں۔ مکاراں کوں سونے دی مہر ہی مل ڳئی، پھلاں کنے جان چھٹ ڳئی۔ مکاراں پچھاں بھنی، ونڄے تے کیا ونڄے۔ اندروں محل دے بوباں شہزادی ٻیٹھی ہے، ٻاہروں بادشاہ ٻیٹھا ہے، کرسی لڳی پئی ہے، گپ شپ لڳی پئی ہے۔ آہا۔ جیلے مکاراں ڳئی، اوں بادشاہ اٹھی ڳیا۔ تے بوباں شہزادی اگر سی انسان دا ٻچہ، طاقت ہئی، توفیق ہئی، حسن ہا، اوں اے وی آکھر ݙٹھی۔ اگر ان مکاراں، پھل پٹیں میکوں تول۔ اوں ݙکدیاں کمبدیاں ایویں کریندیاں کریندیاں ڈبی کڈھی، اوں کہا اے ڈبی ہے۔ اوں ڈھک کھولیا، اوکوں یاد آیا بھئی اے گجرا جلال بݨاوے۔ واہ واہ۔ ٻیا کوئی نہیں بݨا سڳدا۔ ٹھیک۔ اوں کہا ماسی ارے آ۔ ماسی جیڑھے کول تھی، اوں ہتھ گھت مرچے کڈھ چار اڄڑ دی، اوں کہا اے ہتھ میکوں۔ تیکوں میں کہا پھل تے ڈبی کتھوں گھن آئیں؟ ماسی بھلی ڳئی بھئی اے تے میں ڈبی ݙکھائی آں کوڑے دی پئی اے۔ جے میں جلال دا ناں گھنیا خود میکوں مار ݙیسے۔ ماسی تھی پکی ڳئی تے اوں آ ݙڈکا وایا، جو کٹیوس ٻوڑا ماس کٹیوس۔ جیویں۔ اوں ماسی دا تاں۔ پاݨی چوت کٹیوس، اخیری پکی تھی ڳئی، بوبنا آکھیا ݙسیندی نہیں مر ویسے۔ اوں کہا ماسی ہݨ توں کٹاں ماراں کرنی، اصل ڳالھ کیا ہے؟ اوں کہا اصل ڳالھ پچھنی نا، میں ڳیم پھل پٹݨ، جلال توں آ ڳیا، میکوں اے ہوں بݨا ݙتی۔ اوں کہیا، ماسی، اے ڳالھ پہلے کر ݙیویں ہا، اے بعد نہ کھاویں ہا۔ آ اورے آ۔ اوں ڳلکڑی پاتی، سوہݨے انداز نال گھر گھن ڳئی، سیویاں پکائے، جوڑے پکائے، کھوائے اوکوں، خوب داری کیتوس۔ اوں سونے دی مہر دیسی چلھا نہ کٹوس۔ دیسی چلھا تاں سئیں، دل منے دا۔ جیویں۔ اوں جناب والا سونے دی مہر کڈھ ݙتی اوں بوبن شوہ دی مکاراں کوں، مکاراں سونے دی مہر چا تے اگر ݙیکھ ڳن، میکوں توں جلا ملا ݙیویں، تیکوں ست مہراں ݙیساں میں۔ واہ واہ۔ اوں کہیا تیکوں جلا کہیں ملاواں، پردہ ہے؟ اوں کہیا پردہ او ہݨ جلے کن ہے پیا۔ ہاں۔ توں ونڄ سہی۔ سجھ ابھریا، ماسی سئیں او پہلے کٹی کٹوا تے ونڄ ٻیٹھی باغ، درداں ہوون، پھل پٹدی ٻیٹھی ہے۔ جلال گھم جا، کہیا ماسی حال سݨا۔ اوں کہیا پھوٹ پھوٹ، مرے ماسی تے مرے بھݨیجا، مرے جلال تے مرے بادشاہ۔ ٹھیک ہے۔ اے میݙا کٹ کٹ اوں جانا کڈھ ݙتے۔ اوں کہیا ماسی ہݨ ہتھ میں اوں سونے دی مہر کول، اوں کہیا ماسی اے گھن۔ اوں کہیا سونے دی مہر تاں آ ڳئی۔ ہݨ اوں میکوں آکھے جلال ملا۔ ٹھیک ہے۔ میں توں 13 گز تیرا قد ہے، میں تیکوں کمرے کیویں ملاواں؟ اوں کہیا ماسی اناج چوکھا کھاندی اناج؟ اوں کہیا 1.5 مݨ شام دا، 2 مݨ سویر دا میں کھاندی ہاں۔ اوں کہیا ول خوراک کن تیݙی؟ ہاں ہاں۔ ماسی پھل پٹ آ۔ او انہاں کوں نوراں کوں ٹوکرا منگ آ، ٹوکرے اچ پھل کھنڈا، میکوں وچ ملا، اتے ماڑے ماڑے پھل ݙے، سٹ ٹوکرا اتے، میکوں چا تے ونڄ پئی، کہیں کیا ٹوکرے اچ کیا چیز ہے؟ میں کہا بہت اچھا، مہربانی۔ ماسی آئیڈیا چنڳا لڳ ڳیا، ماسی نے پھل پٹے، پھر ݙے کھلدا۔ چنڳا۔ جی۔ اچھا، او ماسی نے پھل پٹے، جوان تاں کس مرد ہا نا، او ٹوکرے تے ٻہہ ڳیا، اتے تھوڑے پھل کھنڈائے۔ ماسی ٹوکرا چا تے سر تے رکھیا ہے، ویندی پئی ہے کتھاں جلال کوں ملاوݨ بوبن شہزادی کوں۔ ٹھیک ہے۔ اندھے دی، ٹنڈے دی، منڈے دی، گنجے دی ہک رڳ ودھ ہوسے۔ ٹھیک ہے۔ اندھا پیا، ہلا دی چوک، اکھیں توں اندھا۔ ماسی مکاراں چا تے جلال کوں باغ کنے ٻاہر نکتی، اوندا پیر دا کھڑکا تھئے، اوں پیر دے کھڑکے دی اوں پارکھ کیتی، دید دا ہے ہی کنا۔ ہاں۔ اوں کہی پارکھ کیتی، فلاݨی فلاݨی مکاراں ہے۔ ٹھیک ہے۔ اے جلال اچ جاندی ہے۔ او آنے اوں کر تیش تے ٻڈھڑی کوں پڄݨ پہلے جواب پکڑے کیویں کرے؟ کرے تاں۔ ہاں، دھیما دھیما ٹریں توں مال رے، وائے ہم تو پرکھوں تمہاری چال۔ او سر پھلاں جئی چھاوڑا، میں ڳاݨو سئیݨ جلال۔ واہ واہ۔ اڄ راݨا لیندو رات میاݨے اللہ، او اللہ، سوڈھا لیندوڑے رہی ونڄ رات۔ او کہا مالوین تم دھیما دھیما نہ ٹریں، ہم پرکھوں تمہاری چال۔ سر پھلاں جئی چھاوڑو، میں ڳاݨو سئیݨ جلال۔ او کہا مکاراں ایں نہ آکھیں اے سارا شہر اندھا ہے۔ میں اکھیں توں اندھا، میݙا دل سوجھلا ہے۔ واہ واہ۔ توں ٹوکرا رکھیں سر تے، ٹوکرے چ جلال ٻیٹھے آ، اتے پھل کھنڈائی آندی، بندیاں کوں پاڳل کیتی ویندی۔ مکاراں آکھیا اے تاں اندھا ہی، کیا پتہ کݙے شاہ ہوسے۔ مکاراں کر تیش تے جواب کرے، کیویں کرے؟ کرے تاں۔ ہاں، اکھیاں جی تاں جی اندھیا پھٹ ڳئی نے، توں تاں ہیوݨے جی ناڑے بھول۔ واہ، اتوں واہ۔ بادشاہ دی مالوݨ مت کالا کݨک نہ جوڑ۔ واہ۔ اڄ راݨا لیندو رات میاݨے اللہ، او اللہ، سوڈھا لیندوڑے رہی ونڄ رات۔ او اندھیا، اکھیاں جی توں پھٹ ڳئی تے ہاں جی توں نہ پھول۔ ہوں توں بادشاہ جی نیک مالوݨ، میں تے کالا کݨک نہ جوڑ۔ جوڑ۔ اوں کہا توں گناہگار ہیں، میں تاں نیک پاک ہاں، میں تاں پھل پٹی ویندی ہاں تے ونڄ تے ڳل ہار پن پھلاں توڑݨا، میں اے کم کردی ہاں۔ اندھا شیطان آ کے بھیݨیاں، ہݨ میں آکھنا ٻیا، اے ٻنا چھوڑ ݙیوے، اتوں ول ڄلے۔ آوݨ تاں ݙے۔ اندھا ہی سانگے چھو مار ڳیا، مکاراں کھڑی، بھل ڳیا۔ ہاں، بھل ڳیا۔ مکاراں ٹپݨ لڳی، اوندا ہتھ نہیں پھچ پیا ویندا۔ ٹھیک۔ پلار تے اوں ماری، اے ݙے آواں۔ مارا ہتھ کڈھݨ جلال۔ ہاں۔ اوں ہتھ میرا سونے مہر کوں اندھا ہے کہ سونے دی مہر ہے۔ ٹھیک ہے۔ میکوں معاف کر رہے۔ اوں کہا میں اندھا، سارا شہر اندھا۔ اندھا۔ سونے، اندھے کوں سونے مہر مل ڳئی۔ ہاں۔ ہݨ اسلم مرے میں 5000 روپے آکھے نوٹ ہی کھڑی۔ جی، کھڑی۔ اوکوں سونے مہر مل ڳئی، او چپ کر تے مہر گھندی اندھا گھسدا پئے، مالوݨ چا ٹوکرا ݙے سے، اڳوں ونڄے تے کیا ونڄے، بادشاہ ٻاہروں ٻیٹھا ہے، جیڑھی بوبن شوہ دی اندروں ٻیٹھی ہے، گپ شپ لڳی پئی ہے۔ اوکوں ݙیکھ تے پریشان تھی ڳئی۔ ایکوں ہتھ توڑا مارے گا، تروڑ نہ سٹیں۔ ترسے جان، ترسے جان چھٹسے۔ پاݨی نہیں۔ اچھا پیر سئیں، اللہ تیکوں نیکی ݙیوے۔ جیویں۔ اللہ دا نیک ٻانھا، بھوپاں شہزادی محل دے اندروں ٻیٹھی ہے، پیر سئیں، او پیر سئیں ہوندا بھائی، بادشاہ ہوݨی ٻاہروں ٻیٹھن۔ جیویں۔ او گپ شپ لڳی پئی ہے، اوندا آرڈر جا بھئی فلاݨا تول۔ ہݨ کھڑی ہے۔ بھوپاں شہزادی سمجھ ڳئی بھئی ٹوکرے جوان ہے۔ اوں کہا، ٹھیک ہے بھائی سلام، میں ہݨ فلاݨا تلدی ہاں۔ اوں کہا، بہت اچھا، مہربانی، تلو، تلو۔ Good morning. ٹھیک ہے۔ بادشاہ اٹھی ڳیا۔ اوں اندر ٹوکرا ݙتا، وچ جوان لکیا پیا۔ ہݨ سمجھو ہک عاشق معشوق دی ڳالھ ہے، اوندی معشوق دے کول جیڑھے عاشق پڄ ونڄے، روشنی نہیں ہوندی ول۔ دل کوں سرور نہیں ہوندے۔ دل کوں سرور آئے، اوں ݙو مہراں کڈھ ݙتیاں۔ اوں کہا کہ مکاراں، اے ݙو مہراں نیں، عیش کر۔ ٹھیک ہے۔ سویرے گھن ونڄیں۔ ہاں۔ گھن کیویں ویساں؟ اوں کہا جیویں چا آئیں۔ اوں کہا نہ، میکوں ݙس۔ اوں کہا سویرے اساں رات ادھا پھتکڑیاں کھیݙ گھنسوں۔ ٹھیک ہے۔ سویرے کوں دھوا نوا تے میں پڑچھے ویڑھ تے کندھی لا کھڑیساں۔ ہاں۔ توں چاویں پھل، میکوں پھلاں دا ہار گھتیں، ول گھتیں بادشاہ کوں، بادشاہ آکھسی انعام منگ۔ ہاں۔ توں کہیں بنائے مولا بادشاہ ایہو پرس ملا ونڄے۔ ہاں ہاں۔ متاں آ تے اے پرس کوں چھکیں، ایندے وچ جوان ہوسی۔ ٹھیک ہے۔ ہمت نال چاویں۔ میں کہا چھٹ ڳئی، اے میرے سونے مہر ہے۔ ہاں۔ جیڑھے جناب سونے دی مہر ملی ہے۔ ٹھیک ہے۔ مکاراں واپس ول ڳئی، جلال تے بھوپاں شہزادی رات کٹی نا، گپ شپ لائی نے، گپ شپ لا لو تے جلال کوں نویں لڳی کھڑی ہے۔ اوں دھوا نوا تے اوں پڑچھے ویڑھ تے ایویں کندھی لا کھڑا ہے۔ ٹھیک ہے۔ سجھ ابھرے، بادشاہ آ ڳئے، ٻاہروں بادشاہ آ ٻیٹھے، اندروں بھوپاں نے، جلال درمیان اچ ہے، جیڑھے رن دا چور چتو۔ جیویں۔ جیڑھے بادشاہ آ تے ٻولے، او سئیں جلال ہوݨی کمبݨ پئے ڳئے۔ ہاں۔ او کھڑے پڑچھ اچ۔ بھوپاں شہزادی آکھیا، اے کمبدا کھڑے پڑچھ دے اتے، خدا نہ کرے بادشاہ آکھے، بھوپاں اے پڑچھ کیوں کمبدا ہے؟ کمبدا ہے۔ میں کیا جواب ݙیساں؟ میں کہا، آکھاں دھی کوں، آکھاں نونہہ کوں، سݨاواں دھی کوں۔ کر تے بھوپاں شہزادی جلال کوں سمجھاوے، کیوں سمجھاوے؟ سمجھاوے تاں۔ ہائے کالی توں بھیݙی آڑے، وو تھر تھر کمبیں کیں توڑے کاݨ، جیندا رہ ڳیا توں جڳ ماݨیا، چلا ڳیا توں موٹے ٹھاݨ۔ اڄ راݨا لیندو رات میاݨے، اللہ او اللہ، سوڈھا لیندو رے رہی ونڄ رات۔ واہ واہ۔ اوں کہا کلیل پیٹیا بھورا تے تھر تھر کمبیں کیں کاݨ، جیودا رہ ڳیا توں دھن ماݨساں بوبنا، چلا ڳیوم تئیں جڳ سنسار۔ دھی چودا، جیندے رہسوں آپاں ٻئے کوں ماݨسوں، تیکوں میں پڑچھ اچ ویکھ آیا، رات تیں مݙی لٹی ہے، ہݨ تیکوں دھوایا ہے، توں کمبدا کھڑیں چتو آ۔ بادشاہ آکھے، پڑچھ کیا ہے، میں کیا جواب ݙیساں؟ کلیل پیٹیا اوں بݨا ہوئے بھنورا، او بادشاہ پچھݨ بھئی کیا آکھدی بھوپاں؟ ہاں، تاں کتنا جاؤ، کہ بھئی توں کیا آکھے نہیں؟ سمجھ نہ آوے نا ڳالھ مقصد دا۔ بھوپاں جواب ݙتا بھئی پکھی اݙدا آندے یا بھنورا جا ہوندا نا اے۔ بھئی اے اݙدا آندے، اے میں پکھی کوں جواب ݙتم بھئی اے بندے دا روح ہے۔ میں آکھیا ٻانھی کوں بھئی کوئی چھنڈا مار پاݨی دا۔ انہاں کہا بہت اچھا، بہت اچھا، ہم بھول گیا۔ انہاں کہا ٹھیک ہے۔ ہاں تاں بادشاہ موٹی اوں ڳالھ آ ڳیا۔ بادشاہ ڳیا پیا، مکاراں گھتا کوں ہار۔ او بادشاہ کہا انعام منگ۔ انہاں کہا بس نا بنائے مولا ایہو پرس ملیا، نماز پڑھساں، کو چا ڳئے۔ ٹھیک ہے۔ ونڄ ہتھ گھت پرس ݙے کچھ تھی جلال کوں۔ لچنے ڳیا لُدیا اللہ تیری آ۔ مکاراں ونڄ باغ چھوڑیا۔ ٹھیک ہے۔ جلال گھر ڳیا، نویں لا لڳی ویندی۔ جلال جیوݨ تے مٹھو تے اسلم دے اورلا تے پرلا کٹھے کر تے مستری لا تے آپدے گھر کنوں سلنگ تیار تھی، بھوپوں شہزادی دے مکان سلنگ ونڄ نکھتی۔ واہ واہ۔ ݙینہہ دا بادشاہ نال جلال شکار کھیݙے، رات دی سلنگ وچ بھوپاں کول ہووے۔ ٹھیک ہے۔ او اپݨے گھر تے او اپݨے گھر۔ واہ واہ۔ بادشاہ جلال دے چڑھ چوڑھے ڳئے یاری دے۔ بادشاہ اوں کوں بغیر نہ رہوے، اوں کوں بغیر نہ رہوے۔ جلے انسان دی تقدیر ہردی نا، ول بہانے بݨدن۔ پیر سئیں اللہ تیکوں نیکی ݙیوے، اوں بادشاہ جیڑھا او حج، شکار تے ویندا پیا، رلے آندا رات دی، او گھر آندا، او سلنگ، یاری دوستی ہک پاسے۔ رات دی بھوپاں شہزادی تے جلال ملن، پلنگ دے اتے انہاں چکھا کیتا، چکھا مکھا کر، ناشتہ کر تے ستے پین، ݙینہہ تھی ڳئے۔ جلے ݙینہہ تھیا ہے، بادشاہ ہوݨی آ ڳئے، انہاں سلام بلائے، انہاں کوں جاڳ تھی ڳئی۔ جیڑھا جلا بھڄ سلنگ وچ پے ڳیا، جلے دا پٹکا پلنگ تے رہ ڳیا۔ ٹھیک ہے۔ محل تاں نا شیشہ دا۔ اوں نگاہ ماری ڳیا، اے خبیث رن، تیں آکھیا میں نیک پاک ہاں۔ اے پٹکا تیرے پیو دا ہے۔ ٹھیک ہے۔ انہاں کہا، بادشاہ سلامت، شٹ اپ۔ چپ، ودھ چپ ڳالھ۔ انہاں کہا، او کیوں؟ انہاں کہا، تیکوں میں کیا آکھیا، میں نیک پاک ہاں، میں کہیں ویلے مردانہ ویس کرساں، زنانہ کرساں۔ اے پٹکا میں آپ ٻدھی ہاں رات دے۔ انہاں کہا، توں آپ ٻدھی؟ انہاں کہا، جی۔ انہاں کہا، بابا ݙکھا۔ اورنگزیب بادشاہ، ایکوں توں تیر مار، پٹکا کھنڈا، اگر پٹکا ٻدھ تاں مونگا توں پٹکا ٻدھ دے ول توں میری اماں ہی۔ ٹھیک ہے۔ پٹکا ٻدھ۔ بادشاہ کاوڑ ہی ہوئے۔ اے پٹکا نہیں، اے زنانی، بس اے زنانی جو ہے۔ اے کتھ دا آندے؟ بادشاہ ماریا بینت، 64 گز کپڑا تھان سارے ما پلنگ وچ کھنڈ ڳیا۔ اوں کہا ٻدھ۔ اوں کہا تھک حیا کوں سندھیا۔ اگر توں میرا خاوند سر تے کھڑیں، میں پٹکا ٻدھساں، میں تیرے سامݨے ٻدھ سڳدی ہاں؟ ہتھ میرے کمبسن۔ اوں کہا ول۔ اوں کہا میں تیرا بشرط اکھیں ٻدھساں۔ ٹھیک ہے۔ بعد پٹکا ٻدھساں۔ پٹکا ایویں نہ ہووے، میں گولی مار ݙیویں۔ ݙٹھا بادشاہ، اوں کہا بندہ تاں کوئی کائنی، اوں کہا اکھیں ٻدھ۔ اوں کہا سری کر۔ اوں دری کوں سری لنگھائی، مئی دا بوچھݨ ٹارے ویرے دا، اوں ہتھ رکھ تے چیر تے۔ ہائے۔ چیر تے، اوں ولا کے ترائے اکھیں بند۔ اکھیں جیڑھے بند تے دھکا بادشاہ ڈھے پیا، اوں کھڑکی کھولی، جلال تلے کھڑا، جلال ٻاہر نکل آیا۔ اوں کہا پٹکا ٻدھ، ایں کوں سوہݨا۔ معشوق در لے ٻہہ تے عاشق پٹکا ٻدھے سوہݨا نہ بݨے۔ اوں پٹکا ٻدھا پر اوں کنے ودھ تے ݙو تلے کھڑا، پٹکا پلنگ تے رکھ تے آپ کھڑکی پٹ تے پلنگ تے سلنگ چلایا ڳیا، پٹکا پلنگ تے پیا ہے۔ میں ببنا کہا بادشاہ، سرڑی اُرے کر سرڑی، تے پٹکا ݙکھاواں۔ او تاں چھکیا ٹارا وی رات چھکے پیا اکھیں کوں۔ مئی جیڑھی ڳنڈھی کھولیاں، دید نہ ٹکے، ساویاں، نیلیاں، چیڑاں، پیلیاں، چیڑاں اُݙݨ پئے ڳیا۔ او دید نہ تھارے۔ کئی گھنٹہ بعد دید ٹکے، اوں کہا بادشاہ ݙیکھ پٹکا۔ اوں کہا تو ہم بھول گیا۔ اوں کہا تم بھول پئے تو او داغ پیا۔ چلو، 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 خلاص۔ اٹھدا ڳیا، بادشاہ منہ کر ڳیا۔ انہاں دا اوہو حال۔ جلال اپݨے گھر، بادشاہ اپݨے گھر، ݙینہہ شکار کھیݙے، رات دی آپ دے گھر ہوئے، او سلنگ پو تے ٹھک۔ ببنا کول ہوئے۔ رب دے کوں نیکی ݙیوے، پیر سائیں آ، گپ شپ لڳی پئی، چلدے پئے، سلنگ ہے، انہاں کاروبار تیار ہے۔ جیڑھا انسان شاید بچپن تائیں تو ہک تے آ رسول دی ہیں، پر چلو کجھ نہیں تھیندا۔ تائیں عاشق معشوقی کیتی ہوسی، ہر ایک ضروری زنانہ واسطے اٹھ نال، بھیݙ نال عشق لاسی، محبت آسے۔ نہ، نہ، میں وی انسان ہاں، میں عورت نال محبت کیتی ہے۔ کیتی ہے نا؟ چلو، میں اے پرنس بلکہ تے کوئی مسئلہ سمجھنا نہیں ہوئی۔ ہاں، ایندے کوئی حد کی محبت جو ہے۔ رسول کیا انسان ہو جائے گا نا، سارے کو اٹھانا۔ ہاں۔ اسلم کو بے با۔ جی میں۔ اچھا، او سی محبت، محبت شاید جیلے او انہاں دا محبت ہے نا، او رات دے ستے پئے رلے، سویرے کوں ہتھ لا، مندݨا آکھ میکوں لا ݙے۔ جلال پیا آکھے بوبنا کوں، بھئی ہتھ دی مندری میکوں لا ݙے، مندݨا۔ میں کہا، پاگل آ، میکوں روز توں ملدیں۔ شام شام آ، تیکوں مال کئی سک محبت ہے، میرا مندݨا ݙٹھی کھڑے بادشاہ۔ توں جیڑھے مندݨا پا تے اوندے گھر ویسیں، تیکوں ݙیکھ گھنسے، مندݨا پچھاݨ گھنسے۔ میں کہا، بادشاہ دی بھیݨ کوں ایسا تیسا۔ توں مندݨا ݙے میکوں۔ واہ واہ۔ جناب، او مندݨا لا ݙے، جناب مندݨا پا تے ستے پئن رلے۔ وݙا والا تھی ڳئے، جلدی چ مندݨا بھل ڳئے۔ او سلوک پئے گھر نوں ڳیا، مندݨا آپ پئی ڳیا۔ ٹھیک ہے۔ ببنا مال ٻیٹھی۔ جیویں۔ جلے او سی پاݨی نہ پوے۔ ببنا جلے مال ٻیٹھی ہے، اوں چپ کر اتوں ولا آیا تے او سلوک آ تے بادشاہ نال نا بازی کھیݙݨ پئے ڳیا۔ ٹھیک ہے۔ کون؟ جلال۔ جلال۔ جلال، جلال جیڑھا بھرا نا وی جی آ پیو ماء کنے، او رہندا ٻکریاں اچ۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، اڄ ونڄاں میں کھوہ تے ٻکریاں پلاواں، جلے کوں ݙیکھواں، کیں باشی وسدی وی، اوں ٻکریاں اٹھا کے ݙا، او کھوہ تے پیا آندے۔ جلال تے بادشاہ بازی کھیݙدے ٻیٹھن۔ ٹھیک ہے۔ اتے بھرا جیا آندے، جیا بندہ دنا ہا۔ جی آ نا، نگاہ ماری، اللہ تیکوں نیکی ݙیوے، نگاہ کیا مارے، او جیڑھا بادشاہ جلال تے او بازی کھیݙدے ٻیٹھن، بھرا دے ہتھ مندݨا کھڑے۔ اتھ آبی ملیچی راڳ اچ جلا جیا بھرا کوں آکھے تے کیا آکھے؟ آکھے تاں۔ ہاں، جلا ڑے جلا، او سُݨ جلا ڑے جلا، اچھے اچھے امبو، مرڑے بیا امبو، اساں نیڑے مال۔ او تنے بھائی جیو کے وے، ہتھ کرا دی بازی نہ ڈھال۔ واہ واہ۔ اڄ راݨا لیندو رات میاں ڑے اللہ، او اللہ، سو ڈھالیندو رہی ونڄ رات۔ اوں کہا جلا ڑے جلا تنے جیو کے وے، جکے آنبو توں مریں، او آنبو اساں نے مار۔ پر ہتھ کر بادشاہ ہی ڳیا، ہتھ کر آݙی بازی نہ ڈھال۔ او تاں سمجھ ڳیا تے جلال اٹھیا۔ بادشاہ آکھیا، جلال کیݙے ویندا پئیں؟ اوں کہا، سئیں، ہݨ بادشاہ کوں جلال جواب کرے، کیویں کرے، بھلا ہویا پیا۔ جی، جی۔ سݨ رے جلاد نے جیو گرڑے کریو کوئے نہ جھکاݨ۔ واہ اب کو دڑ پوسی جلا، جو لوکاں ہاسو گھرے آݨ۔ اڄ راݨا لیندو رات میاݨے، اللہ او اللہ، سوڈھا لیندوڑے رہی ونڄ رات۔ واہ واہ۔ اوں آکھیا جلا ڑے جلا کریو کوئے نہ جھکاݨ، اب کو دڑ پوسی پر لوکاں ہاسو گھرے آݨ۔ اوں آکھیا میݙا بھرا آ ڳیا، اے میکوں پیا آکھیندے، اٹھ ٻلہائے کھوہ تے۔ کریا آکھے کریا اٹھ کوں۔ بھئی اٹھ ٻلہائے کھوہ تے، اٹھ پیا لٹدا، اٹھ کھوہ چ ڈھے پوسے، اٹھ اپݨا مر ویسے، دنیا دی مذاق ہاسا بݨ ویسے۔ صحیح۔ اوں کہا تم ٹھیک ہے، تم بھول ڳیا۔ او اٹھی ڳیا، منہ لا گلی تے والا ٻہہ ڳیا۔ بازی کھیݙݨ پئے ڳیا۔ جی آپ اڳیں کر تے منہ کر ڳیا۔ عاشق مشق کوں چلدی پئی ہے۔ ہک ݙینہہ خدا دے، خدا دے رسول دے، او اٹھے ابارا بلال۔ انگھی ڄاݨدی انگھی؟ انگھی کیا ہوندی ہے؟ مثلاً باڈی۔ جیڑھا عورتاں پیندن، جوان تے نہیں پیندے، ذالیں پیندن۔ او آڈی او تُٹی ٻُٹی پئی کہ پٹکا تاں چویٹ کھادا نا، کہ ولا کے جو وچ آ ڳئی تے او ݙے پٹکے تے ول بادشاہ بازی کھیݙݨ پئے ڳیا۔ بھرا ول جیا آوے تے کیا آوے، اوں ذال دے انگھی ݙے پٹکے تے او یار بازی ویلا کھیݙدا ہے۔ ول بھرا کر تیز تھی جیا، جلے جواب کرے، کیویں کرے؟ کرے تاں۔ سݨ رے جلا دنا جیو کے ویاڑے، وہ بیچے پٹکے جو لڑ سنبھال، جکے بیلڑی بھائیڑا توں مرے، اوہا بیلڑی اساں نہیں مار۔ اڄ راݨا لیندو رات میاݨے، اللہ او اللہ، سوڈھا لیندوڑے رہی ونڄ رات۔ اوں کہا سݨ جلا دنے جیو کے وے پٹکے پیچاں لڑ سنبھال، جکا بیلڑی توں کھاویں، او بیلڑی اساں نے مار۔ بیلڑی دا مقصد بھئی ناری، رن، توں بادشاہی گھر کوں چڑھا کھڑی دا، اے آپ توں مرسی تے ساکوں مریسی۔ مریسی۔ اچھا، اے او جلے ایویں ڳالھ تھی، جلا سمجھ ڳیا، او اٹھی تے بھڄ ڳیا، بادشاہ اٹھی ڳیا۔ ٹھیک ہے۔ چپ کر کے کھنڈ ڳئے، شکار تے ڳئے پئے۔ او شکار تے ڳئے، ڳالھ جیڑھی منہ نکل پئی، او راہندی نہیں۔ چلدی، چلدی، چلدی ڳالھ بادشاہ دی ماں کنے پہنچ ڳئی۔ بھئی تیݙی نونہہ نال جلا پھٹا ہویا ہے۔ ٹھیک ہے۔ بادشاہ دی جیڑھی ماں ہئی نا، اوں انگھی نویں سوا تے اوں وت نونہہ کوں ݙے بھئی اے پتر اے پا گھن، اڳلے میکوں ݙے میں دھو ݙیواں، ماسی او تُٹے پئے۔ ٹھیک ہے۔ اوندا مقصد اے ہا بھئی جیڑھا اوں دور وچ نا، جیڑھا ہم بستر تھیوے نا جوان مرد، اوں سواݨی دی او انگھی تُٹ ونڄن۔ پتہ نہیں کیا مقصد آ، جو اڄ دا کپڑا تکڑا آ ڳئے، او کپڑا کوئی بیکار آ، پتہ نہیں کیا مسئلہ، تُٹ ونڄن۔ ݙٹھی ایں جوان چھکے۔ اچھا۔ چھکدے ہن نا، او کپڑے کوں ٻسا ہوندا جے مٹھا کپڑا، او کپڑا تُٹ ونڄے۔ اڄ کپڑا بے یار 5 سال نہیں پھاڑدا۔ ݙٹھی؟ دکاندار جوان۔ جی۔ او سئیں کپڑا ݙے آئی مئی بھئی کپڑا توں پتر اے پا گھن، او انگھی میکوں لا ݙے۔ او اگر کوئی جوان ملدے تے اے تُٹ ویسن۔ او ٻئی رات ول او دھو دھوا رکھ ݙے، او چاند ڳئی، او کہن اے ݙے آواں تے او گھن آواں۔ بادشاہ دی ماں پہنچ ڳئی نونہہ کنے، اوں کہا پتر او میکوں چا ݙے، توں اے پا گھن۔ اوں کہا ماسی او تُٹے پئن۔ او زنانی کوں، بادشاہ دی ماں کوں پک لڳ ڳیا بھئی اے میݙی نونہہ نال جلا حرام کھاندے۔ بادشاہ ہووے یا کوئی رئیس وݙا بندہ ہووے نا، او بندہ وار روٹی ذال ہتھ دی نہیں کھاندا۔ او وار گھر ماں یا سمجھ بندہ او روٹی ماں توں کھاسے۔ بادشاہ دا قانون آ، روٹی کھاندا ماں دے توں۔ جلے بادشاہ شکار کر تے واپسی آئے، روٹی ݙے اماں، اماں روٹی ݙتی، چوری بھور ݙتی، جلے بادشاہ گرا مارے، اوں لب برے سٹ ݙتی۔ اتھ ٻولیا بادشاہ سامݨے، اماں میری اے ڳالھ ݙس توں میکوں، توں روٹی نہ ݙیویں ہا۔ میں روٹی تاں میکوں ݙے ݙتی، پر ریت کیوں پا ݙتی؟ ٹھیک ہے۔ میں کہا توں میݙا کھیر پیتی، میݙا پتر ہیں اگر، تے میں ماں دی ارداس من، اے جیڑھا جلال تیرا یا پلیوا پتر ہی، اے تیری ذال نال ہم بستر کریندے۔ ٹھیک ہے۔ توں حرام کھانی، توں ایکوں مروا ݙے۔ جلے پیو ماں آکھدی رہ ویندی، بادشاہ کوں آئی کاوڑ۔ ہݨ جیڑھا بادشاہ ہے، او اوکوں حلال کھو سݙوا تے اوکوں مرواندا پئے۔ ٹھیک ہے۔ پھر سئیں ٹھیک ہے، کیا مسئلہ ہے؟ اچھا، حلال کھو سݙی پئی اوکوں مرواؤں دی تیاری تھی پئی ہے۔ ٹھیک ہے۔ بادشاہ دی ماں ڳئی نا نونہہ کنے، انگھی چاوݨ کوں، او تُٹے پن۔ او توں کر تیز تے مندا ڳالھ الاری تھپ کوئی کتا سس جو ہئی۔ جی ہاں۔ سس کوں کر تیز تے او نونہہ جواب ݙیوے، بوباں شروع کیویں ݙیوے؟ ݙیوے تاں۔ ہاں، وسو کپڑو تو ٻہوں رنگاڑے، ٻہوں جی سیاݨ والو درزی ان ڈھنگ، راتی گوری آلس موڑیا جو تر تر کردا ترٹا تنگ۔ واہ واہ۔ اڄ راݨا لیندو رات میاڑے اللہ او اللہ، سوڈھا لیندوڑے رہی ونڄ رات۔ سس کوں آکھیا، ہا ٻسا کپڑا ٻہوں رنگا، ہاوی سیݨ والا درزی ان ڈھنگ، راتی ستی گوری آلس موڑیا جو تر تر کردا ترٹا تنگ۔ انہاں آکھیا، اماں کپڑا بیکار آ، میں گوری کوں جوانی ہے، میں رات جیڑھے ایویں آلس موڑیا نا، درزی سیوݨ والا بیکار آ، دھاڳ ادھڑ ڳئے، ترٹ ڳیا، میرا قصور کیا ہے؟ بادشاہ دی ماء بھنی تے درزی ٻانہہ پکڑائی۔ بھئی تیکوں میں کپڑا ٹھیک گھندم، اے اڄ کپڑا خراب ہے، منہ تھی۔ درزی دا مزدوری کیتی ٻیٹھا نا۔ درزی آ ڳیا، او بوبنا منہ تے تھیوے تے کیویں تھیوے سائیں؟ تھیوے تاں۔ ہاں، ٹھڳ بازاں جی توں چھوکر کیڑھے، ٹھڳ باز بتھیرا کما۔ او راتی کھیݙیوں شکار جلیساں تے ݙو درزیاں تے آ۔ اڄ راݨا لیندو رات میاڑے اللہ او اللہ، سوڈھا لیندوڑے رہی ونڄ رات۔ درزی آکھیا، توں ٹھڳ بازاں دی چھوکر کی، ٹھڳ باز بتھیرا کما، راتی کھیݙیں جلیساں تے ݙو درزیاں تے آ۔ مئی پکڑی ڳئی۔ نونہہ چارے، کیویں کہ چارے پلو بند تھی ڳئے، کنٹرول وچ آ ڳئی۔ بادشاہ آکھیا بھئی حلال خور سݙو، جلال کوں مار جنگل وچ پور تے گھن آؤ، کپڑے خون نال رنگ آؤ، انہاں اکھیں کڈھ تے گھن آؤ، میں کھراں تلے پھے تے ٻاہساں، روٹی بعد وچ کھاساں۔ ٹھیک ہے۔ بادشاہ کپڑی ڳیا، حلال خور سݙی ڳئے، جلا پکڑیا ویندا ہے، اوں کوٹ دے نال ٹپݨ لڳن۔ اتے ٻیٹھی بوبن شہزادی، اونجی ہنج ترٹی یار دے ہاں تے آ پئی، ٻدھا اونویں دا۔ بے ہوش ہوں تھیا ویندا، کر تے سے دلیری کرے کیویں کرے کوں؟ کرے تاں۔ ہاں، جھلے جھلے توڑے، جھکے امب توڑیا، اوئے اوئے امب ہنی لکھاں میڑے چار، ہنجو آسماناں موڑیا جو ݙنی ان جا سمچار۔ اڄ راݨا لیندو رات میاڑے اللہ او اللہ، سوڈھا لیندو رہی ونڄ رات۔ اوں آکھیا ہنج نہ توڑ، ݙمڑو نہ تھی۔ جھلے امب توڑیا ہن ݙوں چوں جو چار، بھئی بادشاہ عزت کی اماں ہے۔ ہلکی ماڑی کائنا ہئی۔ ہݨ ہنج نہ سٹ، ہاں نہ توڑ۔ میݙا پچھڑا اوں چتا جلا مردا پئے۔ ہاں، ہاں۔ اوں چتایا مئی جلا بھرا بھد جیا آ ڳیا، منہ ݙیکھݨ آیا جیا، ہݨ کر طیش تے بھرا کوں جواب کرے، کیویں کرے؟ کرے تاں۔ ہائے جلا ڑے جلا تنے جیو کے ویڑے، او جھکے بیلڑی مرے توں، بھیڑا بیلڑی اساں نیڑے مار، توں جلا خبر نہ چار۔ اڄ راݨا لیندو رات میاڑے اللہ او اللہ، سوڈھا لیندو رہی ونڄ رات۔ جلے آکھا تیکوں میں روکیا، پیو ماں روکیا، تئیں کہیں دی خبر چار، کہیں کوں پچھ گچھ نہ کیتی۔ اڄ ہݨ چنڳا رہ ڳئی۔ ٹھیک ہے۔ اتھوں آکھیا بھئی اے دلہ اے منہ ہے، پچھے آندے اے نہیں، میں اونویں مر ویساں۔ اتھوں ول کر طیش تے جواب کدے بھرا کوں کیویں کرے؟ کرے۔ ہائے چڑھن تاں بھیڑا کاچیڑے، لٹین وی بازار، جیندا رہ ڳیا جلا ماریاں دھن بوبنا، نہ تو جڳ سنسار۔ ہاں۔ اڄ راݨا لیندو رات میاڑے اللہ او اللہ، سوڈھا لیندو رہی ونڄ رات۔ واہ، واہ۔ جلا چڑھن کاچھی، لٹین بازار۔ بازار۔ او بھیڑا جیندا رہ ڳیا تاں مارساں دھن بوبنا، ہاں۔ چلا ڳیا تو جڳ سنسار۔ ٹھیک ہے۔ پیو مائی مر ڳئی، پیغمبر ہی مر ڳئے۔ ہاں۔ عزت کھا میں بادشاہ دی۔ جلا مورا کھڑ ڳیا، انہاں حلال کھڑاں چایا تے آ کی ݙاڑے پڄ ڳئے۔ ٹھیک ہے۔ اتھاں ون٘د بھی اتھاں ماروں، اتھاں کپوں، اتھاں ٹکوں۔ پریشان ہن۔ ٹھیک ہے۔ جلے آکھیا، تساں حلال کھور ہو، جا میکوں مار ݙیسو، مار ݙیسو۔ انہاں ݙیکھو، میکوں تساں مار ݙیسو۔ کپ ٹک پور ݙیسو۔ میں ایں بادشاہ کوں میں او حال ݙتن، او کم کیتن، ایڑے کم کیتن، میں ہک ݙینہہ آسی میکوں طلبسے۔ تساں میکوں مار ݙیوݨا ہے۔ میݙے پچھوں تساں سارے مرے ویسو۔ ٹھیک ہے۔ انہاں دا حکم کر، حکم ہے، میکوں چھوڑ ݙو۔ میں سلیمان تیری قسم، پیغمبر دی قسم ݙینا، میں ست دریا پار ٹپ ویساں، اتھاں آساں کائنا۔ تہاکوں لوڑ پئے ون٘ڄے تاں میں جیندا تساں لبھ ویسو کوں۔ ایں مویا لبھاں کائنی۔ انہاں کہا تیرے کپڑے، تیری اکھ، انہاں کہا میری اکھ رلدی مرڳ ہرݨ نال۔ ٹھیک ہے۔ ہرݨ تے ہݨ مارنا، او چپ جی ہرݨ مارتا۔ ہرݨ دے خون نال کپڑے رنگ تے انہاں چا کے ہرݨ دیاں اکھیں کڈھ کے دیاں، ہرݨ کھݙ کھݙ تے پور ݙتا، انہاں تجر بݨا ݙتی، جلال کوں چھوڑ ݙتا۔ لٹک لٹک جلا اللہ دریا، دریا ست پار ٹپ ڳیا۔ ٹھیک ہے۔ زندگی بچ ڳئی اوندی۔ حلال کھورے گھن ڳئے، بادشاہ اولے ٻیٹھا، اوں کھریاں تلے اکھیں ݙے پھے تے روٹی کھادی۔ انہاں کہا تم بہت اچھا، بہت اچھا، welcome, welcome. انہاں کہا ٹھیک ہے، خوش تھی ڳیا جو مار تے آ ڳئے۔ ٹھیک ہے۔ پیر سئیں اللہ تیکوں نیکی ݙیوے، او اڄ ݙینہہ اڄ ہے تے کل کل ہے، آخر آوݨی تاں ہئی۔ بوبن شہزادی کوں پتہ لڳا بھئی جلے کوں مارن، پورن، قبر، اوں پچھاں ݙٹھوس، نگاہ ماریوس۔ رات دی آئی، اڳوں ݙیکھے قبر بݨی پئی ہے۔ او تاں روندی تے، ڈھاندی تے، پوندی تے، متفکر، پریشان۔ بھئی اے کیا بݨ ڳیا؟ ایندے سہارے تے میں آیم۔ ایکوں مروا ٻیٹھم۔ میݙا نکاح ہا تیر نال۔ اڄ بادشاہ نکاح میݙے نال پاسے۔ پتہ نہیں کیوں نہ کیا ورتسے۔ کیجھی میݙے نال اڄ نیکی تھیسے۔ ہاں۔ میں کے خاطر آ ڳیم۔ ہئی جے پدمݨ تھی بیکار ڳئی۔ رو رو تے رات دی قبر تے رووے، ݙینہہ دی پلنگ وچ ہووے۔ اے جیڑھے بادشاہ ہن نا، اے بڑی اوت قوم ہے۔ ٻیا اکبر بادشاہ، انہاں دی بادشاہی بھی ذالیں سوہݨیاں کہیں ہن۔ ذالیں کوں اعلان تھی ڳیا بھئی ادا تیل سرمہ کر ٻہو۔ ٹھیک ہے۔ کنہاں کوں سال تھی ڳیا، انہاں مساڳ نا ویلا نا۔ انہاں پکڑ ماریا، مساڳ ݙند ڈھے پئے۔ ٹھیک ہے۔ کنہاں کوں سال تھی ڳیا، انہاں پاݨی کائنا وایا، انہاں ماریا پکڑ پکڑ ٹھکریاں، خونو خون تھی ڳیا۔ کنہیں ڄم تے سرمہ کائنا پایا، انہاں ہتھ کمبن ݙے ݙے گھتاں، آنے ٻاہر آ ڳئے۔ کنہیں ڄم تے تیل کائنا ماریا، کنگھی پکڑ پھیری، او سروں گنجا تھی ڳیا۔ سوہݨیاں ہن تاں رڑا تھی ڳیا، نہ ہن تھی ڳیا۔ اے تاں ول پدمݨ آئی، تے ملدی جلال کوں ہئی پریشان، کالی دھوں ٹیٹ تھی ٻیٹھی، انہاں بادشاہ دی تھوک لڳ ڳئی۔ ایں بادشاہ کوں کاوڑ لڳی بھئی ایں تھی نا پہلے سوہݨی جو ہئی۔ ایں کہا میݙی ہک پدمݨ ہے، اٹھویں ݙینہوار اپݨا او میچ ہے، او پدمݨ میݙی آ، او ہی ݙیکھ توں۔ ٹھیک ہے۔ اٹھویں ݙینہوار اوں بادشاہ آوݨا، ایں اتھ آوݨا۔ اے تے قبراں تے رووے۔ جلا ڳیا دریا پار ٹپ۔ ٹھیک ہے۔ اتھاں جلے دا ہئی ماما، اوندا ہا طبیلہ گھوڑیاں دا۔ جناب کوں آکھاں، او گھوڑیاں دا خیال رکھدا، جلا پراداری تے آ۔ ہک ہی خدا دا، خدا دا رسول دا، نیل چا گھوڑا، ڄمیا تے ایویں کھڑا۔ جلے کوں پیا خیال بھئی میں زندہ ہاں۔ بوبنا آکھیسے بھئی ایندی قبر ہے، او تے میری قبر تے روندی ہوسے۔ ہو سکے میں چکر نہ لاواں۔ اوکوں رات دا پیا خیال، نیل چا گھوڑا، اوکوں بڑی ڳچی مروڑ تے جلے کیتی سواری، گھوڑے کیتا پرواز، چار ست دریا ٹپ تے پروں لتھا۔ واہ واہ۔ لغام ݙتی گھوڑے کوں، گھوڑا اسی آیا ودا قبر تے، ݙیکھے تاں رواڑ آندے۔ اوں آکھیا، میݙی قبر تے دستی، میں بچ آیا۔ دستی قبر ہے، میݙی قبر تے میری ماں رووے، یا میرا پیو رووے۔ ٹھیک ہے۔ میں ݙساں بھئی میں تاں زندہ ہاں۔ ہاں۔ گھوڑا ولایا، اڳوں بوبن شہزادی آئی، ہک لٹی، سو وچ مٹی، ٹھیک ہے۔ حال کوں بے حال، باقی برے اڄاڑے۔ کون؟ اوں کہا، بوبن شہزادی۔ اوں کہا، اتھ کیوں روندی پئی؟ اوں کہا، میݙا ہک دوست ہا جلال ناں، حلال کھوراں مار ݙتا ہے۔ میں پردیسݨ ہاں، دلی دے شہر توں آئی ہاں، اوندے سہارے تے ہم، او مری ڳیا۔ میکوں اے مار ݙیسن۔ انہاں کہا، میں جلا آئی نگاہ مار، ہاں؟ انہاں کہا، میں جلال۔ اوں ݙتی نہیں دھوݨی۔ کیڑے ڳیا مٹیاں، کیڑے ڳیا لٹیاں، اٹھدی نوجوان 12 سال لڑکی بݨ ڳئی۔ واہ واہ۔ اچھا، ہبکار ون۔ یار کوں یار جلے ملے نے ݙو سالاں بعد، آپ کیوں کر یاد کر، چوک لیندے جی۔ یار کوں یار جلے مل ڳیا، او تاں بخت با ہوشیار تھی ڳئے، کئی رنگ والا ہے۔ بوبن شہزادی پچھاں جلے محل وچ ڳئی، او تاں محل حسن دا لاٹاں ہوون۔ حلال کھورے بندہ سیاݨا، انہاں اے رکھیا، انہاں دا بھئی جیڑھا بندہ جت ڳیا نا، جیندی ذال سوہݨی ہئی، ٹھیک ہے۔ او ٻیا بادشاہ اوندے نک دی نتھلی تیر ٹپیسے۔ بوبن دے کوں مل تے ڳئی، جیڑھے مکان ڳئی، اوندے تے کئی حسن دا لاٹاں ہوون۔ ٹھیک ہے۔ پرلے بادشاہ والے آ ڳئے، ہاں بھئی، اے سوہݨے، اے سوہݨے، او تھا نا گنجا منجا، اے تاں ہئی پدمݨ۔ پدمݨ۔ بادشاہ پرلا حسن ڈھہ ڳیا۔ اوں کہیا توں ڈھہہ ڳیا پر ایویں کر، او بادشاہ ٻیٹھا موج وچ۔ اوں کہیا اڄ شغل ݙکھاؤ، ابی ابی نتھلی تیر ٹپاؤ۔ ٹھیک ہے۔ ہݨ ڄم تے اساں ٻلی کیں ماری بندوق نال تاں۔ اتھوں تیر کیوں ٹپے؟ اساں آکھیا بھئی پہلے گٹا، بربٹا، نہ تاں سموری تے ہے ٻاہر گھسو پئے۔ ہاں، ہاں۔ اتھوں ݙنگ تیر ٹپدے۔ او جیڑھا بادشاہ نا، او عثمان تیر مار جلال ویندا، اٹھویں پار او تیر ݙناں پکڑیندا۔ او توپچیا، اتھ ٻیٹھا بادشاہ، اوں کہیا ہائے، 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 ہائے۔ اڄ جلال ہویا نا، اڄ شغل ݙکھاویا۔ ٹھیک ہے۔ انہاں کہیا سئیں تیں مروا ݙتا۔ کئیں مروائے؟ میں آکھیا کہ کوئی نہیں مروایا۔ او گول گھن آؤ۔ ہاں۔ میری جیت ہو بازی۔ ٹھیک۔ اگر تہاکوں میں جیندے کڈھے میں پیٹ سوا ݙیساں۔ او یار مارن بھوک بھئی، او تاں کئی سال تھی ڳئے۔ او تے پچھاں یاد دی گول اچ ہوون۔ ہاں۔ جلال واپسی جے گھن تے ڳیا، گھوڑا ڄمیا تے ایویں کھڑا، اوں تمبلے اچ ڳیا، باغ پلے چائی، گھوڑا پگھر کوں ترندا کھڑے۔ جلال دا جیڑھا ماما ہا نا، اوں اے بوبنا کن ݙٹھی ہئی، ایندے ناں تے عاشق ہا۔ ٹھیک ہے۔ ماما جلال دا، او گھوڑا ایں ناں تے عاشق ہا۔ او ونڄے نماز پڑھدے تمبلے تے گھوڑا زین نال ترندا کھڑے۔ اوں کہیا نیل چا گھوڑا ڄمیا تے ایویں کھڑا۔ کئی بلا کوں پئے ڳئی۔ اوں کہیا پارے کون آ؟ جلال آوے تے کیا آوے، جلال اجرک او اٹھدا پئے۔ اوں اجرک لئی ہے، جلال دی اکھ رتی لال ہئی۔ اوں کہیا ماما کیویں؟ اوں اجرک پٹی، جلال اٹھایا۔ اوں کہیا گھوڑا پکڑو پاݨی، کتھ ڳیا رات؟ اوں مامے کوں کر تیز تیز، جلال بھݨیجا، کیویں جواب کرے سئیں؟ کرے تاں۔ میرے ماما جواب پئے کریندے۔ جلا ڑے جلا، توں جا اکھیاں ڑے رتیاں، نیلے توں بھنی ڳاتر۔ سچی بتاؤ تساں بات جو کتھاں گھمئیے رات۔ ہاں۔ اڄ راݨا لیندو رات میاݨے اللہ او اللہ، سوڈھل لیندو رہی ونڄ رات۔ واہ واہ۔ مامے آکھیا بھیجے کوں جلا، تاں جا اکھیاں رنگ رتیاں۔ ٹھیک ہے۔ رتاں دا رنگ وی خون تے۔ ہاں۔ تاں جا اکھیاں رنگ رتیاں پر نیلے بھنی ڳات۔ سچی بتاؤ مونکھے بات، توں کتھے گھمئیے رات؟ رات۔ مامے کوں کر تیز تے بھݨیجا جواب ݙے، کیا کرے؟ کرے تاں۔ ہاں، منجا اکھیاں ڑے رنگ رتیاں ڑے، ماما نیلے توں بھنی ڳاتر۔ واہ واہ۔ جت سیر کستوری سنگھ سماوے، اتھاں گھمئیم رات۔ اڄ راݨا لیندو رات میاݨے اللہ او اللہ، سوڈھل لیندو ڑے رہی ونڄ رات۔ او کہیا ماما، مانجا اکھیاں رنگ رتیاں، نیلے بھنی ڳاتر، جت سیر کستوری سنگھ نماوے، اتھاں گھمئیم رات۔ رات۔ او کہیا جلا او تاں بوبن۔ او کہیا اتھیں ڳیم۔ او کہیا جاؤ جلا، ایک گھوڑا ہی تمہارا، تم لے جاؤ۔ ٹھیک ہے۔ مامے کوں گھوڑا بشک ݙتا۔ ٹھیک ہے۔ جلے گھوڑا کوں بشکی تھی ڳیا پیر سئیں، او روز رات دی اتھوں چڑھے تے بوبنا کوں ملے۔ عاشق معشوقی روز ملن، بوبنا حسن دے لاٹے ہوون۔ او یا لال کھورے ڳول اچ ہن۔ بھڄ بھڄ تھی ڳئے، سال تھی ڳیا، 6 مہینے، جلال کتھوں لبھے؟ ہک ٻڈھڑا ٻیٹھا، سلام جا، اونکوں صلاح پچھو بھئی حال لے، ساکوں جلال دا بادشاہ مرواندا ہے۔ اوں کہیا تہاکوں لبھے گا نہیں، تساں ونڄو محل اچ ݙیکھو بوبنا کوں، بوبنا ہے کملائی ہے، بوبنا ہے کمزور، بوبنا ہے پریشان۔ تے جلا مر ڳیا۔ اگر دنیا تے جلا جیندا ہے، تاں اڄ او شوخ بھرا ہوسے، حسن دار ہوسے، شاندار ہوسے۔ بندے ونڄن تے کیا ونڄن، در کھولن، او ٹپ کھا تے اٹھی ویال کھڑائی ٻیٹھی ہے۔ تڑک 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 جوان تلے ونڄن سارے۔ لچکا پیا حسن دا۔ ہن تے گینڈی گینڈی ہے۔ او پدمݨ آئی۔ او تڑک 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 جوان تلے ونڄن پئے، بھیں آئیاں۔ او پچھاں ولے، او اسلام حال، او کہا حال ڈھونڈے۔ اتنا دا منہ جی ماکھی دا مانا ہوئے۔ او کہا تیری ماں ہوئے ملدی ہے۔ ہاں، ہاں۔ الڑا بھنا، او کہا بھائی، اے میرے 10 پتر میرے مردن۔ مہربانی کر، جلا ملا۔ او کہا بابا، جلا جب ملسے جو میرے کوں بادشاہ آکھے تاں جلا زندہ ہے۔ ٹھیک ہے۔ اسلم بھنا پہنچ ڳیا، او کہا بھائی عاش سلامت، اے پنجاں بندہ مردا ہے۔ ٹھیک ہے۔ اے جوان ہن، بھرا فرق ہے نہیں۔ ہاں، ہاں۔ تو کیا کراں؟ او کہا ایویں کر، تو اجازت ݙے، جلا اساں ڳول آندے سے۔ ٹھیک ہے۔ او تاں ٻیٹھا اک نک تھیا۔ او کہا ونڄو، جلا ڳولو، میں لکھ ݙینداں۔ بادشاہ کوں لکھوا تے دستخط کرا تے ڳئے مئی کنے، مئی آکھیا رات 11 وڄے آ ونڄے۔ ٹھیک ہے۔ رات دے 11 غستان تے ڳئے، جلا چڑھیا گھوڑے تے زپ تھیا، آ ملیا، حلال خورے سارے ملے۔ انہاں کہا، جلال، تیکوں جب بادشاہ طلبدے، ڄلو تیر مار ݙیو۔ کہا، بھئی میں تے نہیں ویندا تیر مار، میکوں بادشاہ مرا ݙیوے۔ تے حلال خورے مارن بھوک۔ انہاں کہا، میں جا نہیں سڳدی۔ انہاں کہا، بھئی میں نہیں، اوہو جوان میکوں مارݨ آیا وے۔ ہاں۔ اے تے میں بھڄ ڳیام۔ تساں ڄاݨو جیڑھے بادشاہ، میں نہیں ویندا۔ انہاں کہا، نہ۔ منتاں ترلے کر، ہک ڳالھ ہے، اے سائیں میکوں بادشاہ آکھسے۔ ٹھیک ہے۔ جلال کوں ٻدھ تے مگری آکی علی میں چڑھے گا نہیں۔ بادشاہ گھر ٻیٹھا۔ ٹھیک۔ اتھوں ڳل کھٻڑی گھت تے گڈال مار تے جلال دے پیراں پیا۔ انہاں کہا، جلا ہم بھول گیا۔ انہاں کہا، کوئی بات نہیں۔ آؤ۔ ٹھیک ہے۔ جلا ڳیا پیا، او توب جیا، بو بخش دی مال تے ٻیٹھی، اوں سٹ گوݙا تے ماریا تیر، نتھلی تیر ٹپے ڳیا، زنگار کا تے اتے ٹا، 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 ٹا کھلݨ پئے ڳئی۔ زخم ذری نہ تھیا۔ اوں اٹھی بادشاہ کوں ڳل، واہ جلا، انعام منگ۔ جلے کہا، انعام سب کجھ ہے۔ انہاں کہا، نہ، انعام منگ۔ انہاں کہا، منگاں تے ݙیویں کائنی۔ انہاں کہا، توں منگ۔ انہاں کہا، بادشاہ، ایہا بوبنا۔ انہاں کہا، جاؤ جلا، ہے تمہاری، لے تم جاؤ۔ ہاں۔ جی سئیں دوستو، اے قصہ جیا تے جلا۔ جی ہاں۔ ٻہوں ہک رومانوی داستان ہئی، جیندے وچ مارواڑی شاعری دے سوہݨے نمونے ہن۔ ایندے وچ اساݙے قصولی سئیں محمد شریف جیڑھی زبان استعمال کیتی ہے، اوندے حوالے نال جتھاں جتھاں کوئی قابل اعتراض لفظ ہن، انہاں کوں اساں حذف ایں واسطے کینسے کریندے پئے، کیوں جو اساݙے اگر او لفظ اساں حذف کرینوں تاں محمد شریف سئیں دی شرافت دا حسن خراب تھیسی۔ تے باقی اے ہے کہ انشاءاللہ شریف سئیں دا انداز ٻہوں سوہݨا ہے۔ انہاں قصہ وݙے دل نال تے محبت نال کیتے۔ جے تہاکوں اچھا لڳے تاں ایکوں سݨ تے اپݨی محبت دا اظہار کمنٹ اچ ضرور کریسو۔ انشاءاللہ اساں ٻہوں جلدی ول ہک نویں قصے نال تہاݙے کول حاضر تھیسوں۔ حالی دی گھڑی موکل، اللہ ٻیلی۔